سلام راي سلام راي سلام راي دم على فاي سلام نمنه بسلام لوتوري سلاماوي هيوت الشلم عب تقراي مع خلاص قبرت بحتاوي تحقاوي لوتوري سلام تومبولا لوتوري قدام العطا أبارتما من برغزام مع خل كتما مقله خلع العطا زمناوي لا إقر مكينة ثالثا عطا إلكتريك موتور سايكل معزز طرح 50 تلفزيونات فريجات محص أبي ماشيناتن زمناو سمارت موبايلاتن سلام تومبولان تعديكم زرخبوهم بركت زبون شلماتات يوم كلت الشعي تعوتو مخنياتو كابز لوتوري زركب آتاوي نبركت زبالادك أرستيو تقرأي موافر سرح سلازو عليو تكمت إسران سلستن كتشهن عصر شمونتن عمت مرات عمد داراش من محدار كتما مقاله الدوما تقايشن ميدياتات نفس ترخبلو بقلت إيكوات دغيو عاو صبو درجة ويقع عاو صبو كنتات لخنوات تحساسونا كنتات لزخونة خواصل يقبو يعوزو خامنا زي وصح لا قصال خوصح سلازغون بتاع متعواتي خطقصل اللي بتاعنا عندلي السنراتي محبر دك انستيو تግራይ مس بهراو لوتورن بيتي تكنولوجين بمتحببا بلاتينيوم درجة سبونسر علم لخاوي بانكي أمبسا سلام تومبولا لوتوري تግራይ سلام تعني يا بلي كبرانن بيسب دلويت ميديا كمون تخاتاتلتي مدب كباكم نباكم ببزلهم معدي ساعات بقطع سلام كتكونوا لنا منه دلويت ميديا بس ساعات ينقروا مدب كباكم نباكم حيزنا قريبنا لنا سنة صنيحكم مدلواتنا تكافلوا علمنا نافتو فلما يمدلاو نايلمو خنوس ركومينا تمالون بستوس سنة ملكعو أقريبنا اللوز نبرنا نقرقن عرينا خاخن كودو زقبعنا نولو بلسقنا تقراي يوي كعسمرت زغورو غباعي مو بدحريو زتفطره فحفح زملكتيو اب تግራይ አባላት ህወሓት ጥራሕተ ይኮነስ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ኮይኖም ጸኒሖም ንዘመናት ንዓሰርተታት ዓመታት ኣብ ስልጣን ጸንሑውን ሓዊሱ ካብ ትግራይ ሃዲሞም ብዘጥፍእዎ ብዝሰርሕዎ ገብረ ኽፋእ ካብ ትግራይ ሃዲሞም አዲስ አበባ ከቲሞም እዮም እቶም ነባራት ተጋደልትን ንብሎም እንታይ ፈለጥና ንኾርዓሎም ዝነበርና እውን ሓዊሱ በዓል ጻድቃን ሓዊሱ አዲስ አበባ ሰፊሮም ህዝቢ ትግራይ ናዕቢ ክገብር ካሊ አካል ኢትዮጵያ ግን ሰላም ልምዓት ክነግሶ ለይትን ቀትርን ካፍቶም ለአኽቶም ንላዕሊ እንዳሰርሑ ይርከቡ ኣብዚዩ قدم لنا نريد زنبرنا ناي صفمر بعتي أغيبا مرأيي سألك عن كونا جيتاتشو أبراهام كونا خالوت توم ناي تقراي جايانت بانداتات النبلوم تكندق الزعزغونو بانداتات أبالي خيدوم أب صفمر بعت خيدوم زحلفوا ملقتن مزحات تقارو أقوطيعو احزينوني او خيدم زبلو ناي سلستيوم حدا كالعلمو كاب صادقان كجمر بعدمه صادقان ملا ايثيوبيا يلمعي زلو تسفالن ايثيوبيا تلمعي يايله سلامن لمعاتن ايثيوبيا خنقس بروح تسفاي الرأين لنا ايثيوبيا كايدايلو نالباش ايثيوبيا خندو زاكل انت ترأياتو እተን ተፈናቂለን ካብ ገዘን ተፈናቂለን ዝልምና ዘሎ አዴታትን ብዝብዙ ልዕ ዘሎ ህፃውንትን ግን ክራኣይዎ ዘይምኽኣሎም ብርግጽ ጻድቃን ቅድም ኢሉ ደደቢት ሚድያ ዝሕለፍናዮ ምስ ብስራ ተማረ ዝገብሮ ዝነበረ ናይ ስልክ ምልልስ ስለ ህዝቢ ትግራይ ኣይግድሰናን ስለ ተማዛበልቲ ኣጀንዳና ኣይኮነን ኣይግድሰናን ጥራሕ ብዝኾነ ይኹን መንገዲ ትግራይ ስልጣን ቴክ ኦቨር ንግበር ዝብል نايس أركان مدرب دم بتستوسوه هذا يكون تمليسكم أب channelنا غدور أيوه أركان زيبل اللخن بالكلنا زيبل نيرخن بالكلنا نهز بتقرأي كم زي حسب عوش تتقرأي ندهلو جنا قد مهدامون زرقا قصنا يوصل زغنا حدش نقرأ يغننا أركان إثيوبيان ستيو أركان سلطانن طرح يزدلي نصارقانن ابي احمدن حدث غبرم ነገር እንተሃለወ ክልቲኦም
ناي سلطان دليتهم لعلي هوتهم هم يوم زحسبوه لتصادقان كم موالو بتاع حزينو نيرو ابراهام نتو سمين يا هاجراتشن سمينኛው የሀገራችን ክፍሎች እንዳበለ ሓድነት ከም ዘይብሉ ብትንትን ከም ዝብል ኣብ ስልጣን አገልግልካስ ኣብ ዕብየት ዕድሜኻ ከም ዝብተን ሞት በታናይ ሓይል ብትግራይ ከም ዘሎ ገይሩ ዝሕለፈውን ንብዛሓት ናብ ትዕዝብቲ ኣውዲቑ ወይ ብርግጽ አብርሃም አዴታቱ ቢኢዱ ሒዙ ዘድፈረ ዓዱ ዘድፈረ መሬት ትግራይ ዘድፈረ ዕሉል ባንዳይ ፍሉጥዩ እንትግራይ አብርሃምን ሙሉ ነጋን አወዳደር እንተዝባሃል አነ መብዛሕቱ ህዝብ ትግራይ እውን ብዝርድኦ ሙሉ ነጋ ይሓይሽ ተናእሰ ተሙስ ዝነበሩ ይነግሩና ነይሮም ዝወዲ ሓዝን ነይሩ እዩ ዓቕሚ ሲኢኑ ዓቕመቢስ ኮይኑ ተላኣኺ ኮይኑ ዋንስ ምስተቐበላውን ባዕሉ ከሽከርክራ መሲልዎ መፅዮ ውሽጢ ግን ተላኣኺ ስለ ዝኾነ ብተላኣኽነቱ ጥራሕ የግልግል ስለ ዝነበረ ዓቕሚ ሲኢኑ ኢሎም ይገልፅዎ ስለ ዝነበሩ ብዝኾነ ባንዳ እዩ ሓደ ካብቲ ሓደ ወዳደረተ ይኮነስ ምናልባሽ ነወዳደር እኳ ተዝበሃል ዝሓይሽ ሙሉ ነጋ እዩ ንምባል እዩ ኣብ ውሽጢ ትግራይ ኣብ ትግራይ ኣገልጊሎም ኣብ ትግራይ ንኸይፀንሑ ከም ናይ ጻድቃን ዝበለ ስስዕ ስለ ዘለዎ እምበር ጻድቃን ዓውፃዕ ኢሉ ዘባረሮ ሰብ የለን ባንዳ ስለ ዝኾነ ፀረ ትግራይ ስለ ዝኾነ ፀረ ህልውና ትግራይ ፀረ ረብሓ ትግራይ ስለ ዝቃለስ መሬት ትግራይ ባዕላ ተፊኣቶ ድሌቱ ካብ ናይ ህዝቢ ትግራይ ድሌት በንጻር ስለ ዝኾነ እዩ በርጊሑ ኸይዱ ጻድቃን ህዝቢ ትግራይ ዲሞክራታይዜሽን እና ዲሰንትራላይዜሽን ክመርሕ ተባሂሉ ፀረ ዲሞክራሲ ኮይኑ ተረኺቡ ከመይ ብዲሞክራሲያዊ መስርሕ ሓደ ህዝቢ ናይ ባዕሉ ተወከልቲ ዝመርፀሉ ዲሞክራሲያዊ መስርሕ ህገ መንግስታዊ መስርሕ ተሰሪሕሉ ከብቅዕ ከሎ ጻድቃን ግን ኣነ መሪፀን ተዘይሃብኩኻ ኣነ ሰራሕ ኩልካ ቤት ምኽሪ ተዘይገዝኣካ ኢሉ ዝሃበ ሰብ እዩ ብደንብ ክንርድኦም ኢለ ጻድቃን ቀዲሙ ዝተወደበ ተወዲቡ ዝነበረ ማሕበር መናእሰይ ፍሪሱ ናይ ብልጽግና ሊግ መናእሰይ ክምስርት በል ዝበለ እዩ ጻድቃን ናብ ስልጣን ንኽወፅእ ጌታቸው መሳርሒ ገይሩ ንኻልኦት መሳርሒ ገይሩ ብሽም መናእሰይ እንዳነገደ ዝነብር ዕሉል ባንዳ እዩ ሕዚ እውን ኣይትፅረፉ ኣውትብሉ ኢኹም ሹሙ የፅውዕ ዘለኹ ይፀረፍክዎን እዚ እንድሕር ኮይኖም ናብ ጌታቸው እውን ተመፂና ነቱ ንሱ እውን ዝነበረሉ ዓለም ዘገረመ ልምዓት ዓለም ዘገረመ ድሕንነት ናይ ዓዲ ሓለዋ ዓለም ዘገረመ ሰላም ንብዙሓት ዘቕንዐ ምሕደራ ነይሩ ናይ ወደግ ነዚዩ ለመዝረፍ ነበር የሚመጡት ኢሉ ምስሓቅና ዓዲ ዝኾነ ኣብ ልዕሊ ወንጀሉ ወንጀል ኣብ ልዕሊ ድኽመቱ ድኽመት እናወሰኸ ዝኸይድ ሕማቕ ምዃኑ ዘረጋገፀሉ ነይሩ እዚኦም ተኣኪቦም ዋላ ሓደ ዓይነት ናይ ግሊ ድሌት ተዘይሃለዎም ትግራይ ምጥፋእ ትግራይ ምብታን መሪሕነታ በቲንካ ንድሕሪት ኣብ ምምላስ ግን ሓደ እዩ ክልተ ምኽንያት ኣለዎም ሓደ ህረፍ ስልጣኖም እዩ ትዕቢቶም እዩ ዜሮ ስለ ዝኾኑ ሓቂፎም ክኸዱ ስለ ዘይኽእሉ ተሓቂፎም እውን ክኸዱ ስለ ዘይኽእሉ ኢጎ ስለ ዘሎ ንሕና እንተዘይመሓደርና እያ ዝብል ኢጎ ስለ ዘለዎም متعاقم خاصة زي الله تقرأي كعسل زنا تصقم زياتهم بغالي تقرأي كتم محادر وي بغالي نساتهم ونكم محادر يدرين تخال أيجن وانجل سريحهم سلزخونو لبولو صار كان قبل على تقرأي صرحوا وانجل أبزخون يكون ولدهم حرت كجبروا اللي زي يقل هاي انت زي ولا قفعي قبل على تقرأي فتسيمون يفتسم الله أبراهام اتنت دفرات ديتات اتوم ستشفشف هتصاونتي تستفنق الهزبنا اتستأنا يو حدا نتو 5 مليون هزبي ابراهام ون اللو ابتحتات النتو جيتاتشو وخالي تريفو نتو فافي زبهال قول عزر السعسو كويلة هنداوي مهونو هنداوي اكتر مهونو نداج موساخين يرحزي طيتي تباخنو شكانا خويانا إنا تماهرنا ينداله ناب قدل زئتوهم حمد عدام كيركب زقور هزبنا انتنا أسا نعو مرسعي قال انتنا أسا
عبشو عد حكم تقاصلا مكاين ناي صلاتي موزيعتن تحصين مصين كاب تግራይ ጽርግ ገቢልካ ዝተወሰደሉ ኩነታት ምርሳዕ ይካል ናይ ጌታቸው ወንጀላት እዮም እዚኦም እንተናአሰ ነቶም ናይ ወንጀለኛታት ተባሂሎም ተፈልዮም ተሪፎም ዝነበሩ 400 ገለን ነዚኣቶም ዝሰደደሉ ግዜ አይርሳዕ እዚኦም ወንጀለኛታት እዮም አዴታት ዝተጸፍዓሉ አደ ምጽፋዕ ንቡር ዝኾነሉ ኡይናልካ ገንዘብ እናኸፈልካ በኸባቢያውነት ትግራይ እናመቃቀልካ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ናብ ዝኸድካዮ መናእሰይ እንዳሳፈርካ በአውቶቡስ እናወሰድካ ዋጭ እንዳበልካ ዲሞክራሲያዊ ዝኾነ መንገዲ እቲ ሕገ ልቦናው እንተ ይተረፈ ዘመሓድሮ ዝነበረ ህዝብ ትግራይ ካብ ሕገ ልቦናው ወፂኡ ካብ ሕገ መንግስታዊ ስርዓትን ወፂኡ ብዕስለ ክፍረድ ንውር ምግባር ናይ ጌታቸው ወንጀላት እዮም እዚኣቶም ዞም ወንጀላት እዚኦም እዮም ሕዚ ኣብ ሰሙን ከይዶም ካብ ትግራይ ምስ ወፁ ህወሓት ምስ ኣባረረቶም ህዝቢ ትግራይ ምስ ኣባረሮም ኣብ ሰሙኖም ከይዶም ፓርቲ መስሪትና ኢሎም ይኾንን ዝብል ላንጋ ዝኾነ ሓሳብ ስለ ዝነበሮም እውን ፍንጫል ህወሓት ኢና ትዮም ፍንጫል ህወሓት ንሕና እውን ፍንጫል ህወሓት እንዳበሉ ይሰብኩ ነይሮም እዚ ኩሉ ጌጋ ምዃኑ ኣሕሊፍና ኢና ተቃሊስና ኢና ብርግጽ ናይ ህወሓት ሰበስልጣን ሕመቕ ኣለዎም ሕመቕ ነይርዎም ሕጂ እውን ወፂኦም ክዛረቡ ይኽእሉ ወፂኦም ክምጉቶ ይኽእሉ ክካትዑ ክማጎቶ ይኽእሉ ዓቕሚ የለን ብናይ ማሕበራዊ ሚድያ ሆይ ወትጌታቸው ጥቆሞ ዝነበረ ዓይነት ተጠቂሞም ናብ ስልጣን ንኽወፁ ስልጣኖም ከጣጥሑ ዝጎዩ ዘለው ግለሰባት ብዓይንና ንሪኦም ኣለና ጽባሕ ንጎ ኣብ ናይ ጌታቸው መድረክ ክንረኽቦም እንኽእል እንሰግኦም ሰባት እውን እንየው እዚዩ ናይ ባዕለይ ስኢሊ ሓሳበይ ኣይኮነን ዝገልጽ ዘለኹ ብዓይንና ንሪኦም ዘለና እዩ ህዝቦም ክረኽቡን ተደልዮም ቴሌቪዥን ጣብያ መመፁ ደደቢት ተዘይደልዮም ብድምፂ ወያነ ትግራይ ቴሌቪዥን መኸዱ ኣው የለን ኣብ ማሕበራዊ ሚድያ ልክዕታ ናይ ጌታቸው ክገብሩ ይኸዱ ኣለዉ እዚ ሕማቕ የለን ውሽጢ ኢልና ከይንድቅስ ከተሓሳስብ ስለ ዝደለኹ እዩ ተዋና ነገር ግን አዲስ አበባ ከይዶም ፓርቲ ምስ መስረቱ ፓርቲ ክምስርቱ ከለዉ እውን ተኸፋፊሎም እዮም ንምንታይ ተኸፋፊሎም ወለዶ ዝበሃል ፓርቲ አይ ኣነ ትግራይ ከይደ ወለዶ ዝበሃል ዝምስርት ኢሉ መጽ እቲኦም አዲስ አበባ ጸኒሖም አዲስ አበባ ኮይኖም ንቀደም ትሊዴፓ ኢሎም ድሕሪኦ ሊበራሊዝም ከይዶም ናብ ምዕራባውያን ረኣኹም ናይ ጻድቃን ኢምፓክት ረኣኹም ናይ ጌታቸው ኢምፓክት እንዳተባሃለ ምዝራብ ምስተጀመረ እምባር ንቀይራ ስምረት ንበላ ኢሎም ታ ስምረት እውን ኣብ ሓደ ለይቲ ወሲኖም ማዝ ሓደ ሪኦም ናይ በዓል መርሲኤ ስምረት ዝበሃል ውዳበ ነይሩ ናን ፓርቲዛን ናን ፖለቲካል ዝኾነ ውድብ ማለት ውድበ ይኮነ ውዳበ ከምኡ ነይሩ ካብ ኣውሲ ድማ መርሲኤ እኳ ኮምፕሌን ገብር ነይሩ ብዝኾነ ከምኡ ኢሎም መጽዮም ብዕላማ ኣይኮነን ተቋቂሞም ብጽልኢ እዩ ብቀይሚ እዩ ብጽምእ ስልጣን እዩ ብተልእኾ ናይ ኣብይ ኣሕመድ እዩ ንምንታይ እዮም ናብ ወለዶን ናብ ስምረትን ኢሎም ተበቲኖም መሰረታዊ ሓሳብ ብደንብ ከጭብጠኩም ስለ ዝሓሰብኩ ኢናፍቱ ዋና ዕላማና ክንኣቱ ከለና ንምንታይ እዮም ተበታቲኖም ናይ ብሓቂ ክልተ ፓርቲ ስለ ዝኾኑ ድዩ ደስ ተሓደ ብትግራይ ኮይኑ ኢንፎርሜሽን መቀበሊ ተሓደ አዲስ አበባ ኮይኑ ተልእኾ ኣብይ ኣሕመድ መፈጸሚ ክኾኑ ስለ ዝደለዩ አብርሃምን ጌታቸውን ጻድቃንን ኣብ ሓደ ኣለዉ መሰረታዊ ዝኾነ ትሕዝቶ ፍለጥዎ ኣብ ሓደ እዮም ብርግጽ ጌታቸውን አብርሃምን ኣነ ዝዓወይኩ ባንዳ ኣነ ባድኣ ዝቀረብኩ ናብ ኣብይ ኣሕመድ ባንዳነት ብባንዳነት ሚዛን ውድድር ኣሎ ጻድቃን በኣብይ ኣሕመድ እውን ይእመንን መሳርሒ ኣብይ ኣሕመድ ኮይኑ ከግልግል ስለ ዝደልይዎ ናብ ጥቃ ኣብይ ኣሕመድ ዝቀርበሉ ምክንያት ኣብይ ኣሕመድ መሳርሒ ገይሩ ክጥቀመሉ ስለ ዝደሊ ጻድቃን ከኣነ ኣብይ ኣሕመድ መደያይብ ወይ መሳልል ገይሩ ተጠቂሙ ናብ ስልጣን ክወፅእ እንተነኣሰ ናይ ትግራይ ፕሬዚዳንት ክኸውን ይደሊ መንእሰይ ወለዶ ገቢሮም ብቅልፅም መንእሰይ ብሓይሊ መንእሰይ እዚ ክገብሩ ይደልዩ ንዑ ዓምፅ መንእሰይ ዝብል ዝነበረ ጻድቃን
ጌታቸውን አብርሃምን ክልትዮም አብናይ ባንዳነት አብናይ ዝዓበየ ባንዳ አነ እየ ውድድር እንድሕር ኮይኖም ከመይ ገይሮም ደአሞ ስምረትን ወለዶን ሓደ እዮም ትብለለኻ ክትብሉ ንትኽእሉ እዮም ጻድቃን ሓደ ዝገብሮ ጻድቃን ነቶም ስምረት እውን ነቶም ወለዶ እውን ተጠቂሙ ንበዓልና ይሳሙራና ዮሐንስ መንጋግን ውዳበ እውን ተጠቂሙ አወጣ ዘለው በትግራይ ሰቀይብልን ዝውሉ ውዳበ GSTS እዚኦም ተጠቂሙ ናብ ስልጣን ክወጽእ ይደል ተሸኪምኩም ናብ ስልጣን አውጽኒ ናብ ስልጣን ምስ ወጻኹውን ሓልውኒ ናይ ጻድቃን ድሌት እዩ እዚኣ እንድሕር ኮይና ክልቲኦም ሓደ እዮም ወለዶ ኾነ ስምረት ኮነ ሓደ እዮም ወለዶ ምሮፍ ናብ አብርሃም እዩ አብርሃምን ጻድቃንን ዝልእኽዎ እዩ እዚ እውን ከባብያዊ እዩ እቲ ስምረት እውን ጌታቸውን ጻድቃንን ዝልእኽዎ እዩ እዚ እውን ከባብያዊ እዩ ብከባብያውነት በታቲኖም ንትግራይ አውጉለ ከባብያውነት ክነብሩ ዝደሊ ዝነበሩ ሰባት ስለ ዝኾነ አዲስ አበባ ከይዶም እውን ብትንትን እዮም ኢሎም ብከባብያውነት ከምታ ትርእይዋ ዘሎ ወለዶ ምብራቅ ሰንተር ድዩ ግን ዞባ ምብራቅ ክንዲ ጽፍር ተአክል ክገብረሉ ዝኽእል ኣይኮነን በደሉ እውን ዝፈልጠሉ ኣይኮነን በደሉ ይፈልጠሉ ወጽዑ ይፈልጠሉ ስኢልካ ዝኾነት ነኳል እንታህልያ ነታ ነኳል ክንዲ እምባ ጌርካ ብምስአል ንሕወሓት ከምዙ ዓውሕን ጋባን ብደንጎላ ብምጭርጋፍ ከውርድ እየ ኢሎም ዝኸዱ እዮም ሰሎሞን ትኩእ ዝመርሓ እንድያ ዓበየናይ ደረጃ ከም ዘለና ፖለቲክሊ ከም ትግራይ ክንሓስበሉ ዝግባአና ግዜ የለና ኢለ ዝሓስባን ኩሎም ራእይዎ ኣብ ኩሉ ፓርቲ ፖለቲካዊ መሪሕነት ናይ ትግራይ በዓል መለስ በዓል ስዩም መስፍን በዓል አባይ ፀሃየ ዝሓለፍዎ በዓል መን እዮም እኒው 20 ፓርቲ እየን ዘለዋ ናይ በዓል አረጋዊ ፓርቲ ናይ በዓል ታኽልቲ ፓርቲ ናይ በዓል ዝኾነ ቆልዓሎ መን ዝኾነ ቆልዓሎ ሰኢላ ሃተፍተፍ ሚኪ ተስፋይ ገለ ዝበሃል ቆልዓ እውን ኣሎ ሹም ተንቤን ኢሎም መሰሪቶም ኣለዉ ሎም ከዓ ሽረታይ ዝበሃል ኣሎ ተንቤን ኢትዮጵያ ዝበሃል ኣሎ ኦኬ ከምኡ ዝበሃሉ ኣብ ፖለቲካ ትግራይ ፖለቲካ ውዳበታት ናይ ትግራይ መዘርዝርዎን በዓል መለስ ዝሓለፍሉ ፖለቲካዊ መሪሕነት በዓል ስዩም መስፍን በዓል አባይ ፀሃየ ዝነበርዎ በዓል አቦይ ስብሓት ዝነበርዎ ፖለቲካዊ መሪሕነት ትግራይ ኣበይ ኢና ዘለና ዝብል ገምግምዎ ሕዚ ታወለዶ ሰሎሞን ትኩይ መርሓ ምብራቅ ሰንተር ዲና ኢሎም ናይ ምብራቅ ሰብሃፍቲ ኣኪው ጻድቃን እውን ተዛሪቡ ሓግዝዎም ሓግዙና ከም ዝበሎ ቀሊዕና ኢና ብዝሓለፈ ከምዚ ከም ዝበሎ እዚኣ ገይሮም ይኸዱ ትግራይ ብከባብያውነት ንምብትታን ዝኸድዎ እዩ ከመይ እዮም ዝደልዩ ንምንታይ እዮም ከምኡ ዝኸዱ ዘለው ተልእኾ ናይ ኣብዪ ኣሕመድ ትውለስ ከመይ ጌርካ ክትብሉ ንትኽእሉ ኢኹም ከሪአኩም ከሪአኩም እየ ናፍታ ስምረት ግን ንኺድ ንቐደም እታ ስምረት እውን ደቡብን ደቡብ ምብራቅን ብፍላይ ከዓ ደቡብ ማእኸል ጌራ ክትከይድ ደልያ ዝነበረት ብህዝቢ ደቡብ ከም ኣድጊ ከም በቕሊ ተሸኪምዋ ክኸይድ ሓሲባ ዝመፀት ፓርቲ እያ ህዝቢ ነቂሕላ ሕዘብ ዝቐረባ ምስ ናይ ህወሓትን ናይ ግዜያዊ ምምሕዳርን መሪሕነት ክዘራረቡ ርኢና ኢና ባዕሉ ተቃሊስቲ ህዝቢ እውን ብንቅረብ ኢሉ ኣውፅዎም ግን ነቲ ህዝቢ ተጠቂሞም እንታይ እዮም ክሰርሑ ሓሲቦም ነይሮም ብጣዕሚ ዝግንን ክንሓስቦ ከለና ነንባዕሎም ግን ዝተኣማመኑ ኣይኮኑ ነንባዕሎም ከጎኒ ጎኒ ከም ዝብእ ዝኸዱ እዮም ሕዚ ንምንታይ ዳ እዮም እዚኦም ተመስሪቶም 20 ፓርቲ ኣብ ትግራይ መሰረት ገይረንስ 20 ፓርቲ ተቋቂመን ክንብል ከለና ናይ በዓል አረጋዊ እውን ሓዊስካ ክንዱ ዝኣኽላ ፓርቲ ስለ ዘድልያ ድያ ትግራይ ኣይኮነን እቶም ፓርቲ ዝምስርቱ ዘለው ናይ እንጀራ ጉዳይ እዩ ንፓርቲ ንኩለን ፓርቲታት መረፃ ቦርድ ስለ ዝህበን ገንዘብ ተን ገንዘብ ዋላ 2 ሚልዮን እንተኮይነን 4 ሰብ ይኾኑ እሞ ወይ 5 ወይ 6 ሰብ ይኾኑ ቶም ስራሕ ፈፀምቲ ዝበሃል ይኾኑ እሞ
زيهم دموزهم يقبروان اوكي نحدا سب نعمل حموش تنتقوينهم 400 شح بعمت يوصلون ويسا الثلاثة وسيدهم تنسترف عما 100 خاب قلهم كافتن زوصحهم زغنا قبايا جيرنا ناي ماي ناي بنا ناي شاهيلهم يطفون أخل أزي سراحيو من نبابري حسهم بانداتات كوينهم نعفر ملين داول 10 حزبي أفريمهم قمزغن قبرو لكم ينايلهم قال يوم شافوا وخن بيت عبر وخن بيت صنيحهم نعفر ملنايلهم وفريمهم يملؤمو قبايا بهالكلون وعلى قبل كن ملأ لكم يناتوا هايلو توسنا شحاتنا وعلى قبل يقبرمو بارتي لم يمسرتو نمنتاي اتو مو قدميت نمرح لنا زولو ግለሰባት እንጀራኦም ስለ ዝኾነ ንዑት ሓወስ እንተ ትብልዎም ምስ ሕወሓት ማዕረ ክትወዳደሩ ኢኹም ንዑት ሓወስ እንተ ትብልዎም እምብልና እዮም ዝብሉ እምብልና እውን ኢሎም እዮም ሃይሉ መንገሻ ዶክተር ሃይሉ መንገሻ ምስክረይ ኣነ እውን ሓቲተዮም እየ ንገሊኦም ክሕወሱ ድልየት የብሎም እንታይ ኣፈላላይኩም ተይልኩም እውን ኣፈላላይ የብሎም ዘይሕወስሉ ምክንያት እንጀራ ስለ ዝኾነ እዩ ሓዝ ተረዳእ ህዝቢ ንእከለ ስለ ዝፀላእኻዮ ለማ ዓንቲ ምስ ደብረፅዮን ተባኣሰሰብ በቃ ምስ ደብረፅዮን ተባኣይሰለኹ ባይቶና በለኹም ውና ተበለኹም ቦቲ ዘለኹም በዓል ዓረና ገለን ፀረ ሕወሓት ዝኾንኩም በለኹም ፀረፉ ለይሎም ዓንቲ ኣባል ኮይነ ኣለኹ ተወሰነ ዶኔሽን ኣብ ኣኾለል እንዳበልና ብቕንዕና ህዝቢ በቱ ኣነ ዝብሎ ዘለኹ ሕዚ እንተዘይተረዲእዎ ናይ እንጀራ ጉዳይ ኮይንዎም መረፃ ቦርድ ዝህቦም ተታለሉ ግለሰባት ተታለሉ ሰብ ሃፍቲ ብኸባቢ ብኻሊእ ዝተታለሉ ሂወሞም እንተዘይኮይኑ ወይ ጮርቢሮም ካፍቲያን ዝወስድወን እዚአን ገይሮም ክናበሩለን ደልዮም እንተዘይኮይኖም ትግራይ 20 ፓርቲ የድልያ ህዝቢ በዚ ተረዳዩ ሕዚ ምናልባሽ መብዛሕትኦም ፓርቲ ዘለው ራይዎ ናይ ባዕሉ ስራሕ ዘለዎ ናይ ፓርቲ መራሒ መን ይበሃል አረጋዊ ወይስተን ካልኦት ዘለዋ ወይ በዓለ ታኽልቲ በዓል ዓምዶም መን እቲ ናይ ባዕሉ ስራሕ ዘለዎ ስራሕ ሃልይዎም ወይ ቢዝነስ ናይ ባዕሎም ሃልይዎም ዓርሶም ዝመሓደሩ ዓርሶም ዝኽኣሉ ግን ናይ ፓርቲ መራሕቲ ኮይኖም ንለውጢ ዝቃለሱ ንመን እዮም መን ይበሃሉ የለው ኣብ ትግራይ በቃ ከብደሞ ዘፍጢጦም ሱ ሕማም እዩ ኖርማል ኣነ ብዙሕ ኣይኣምነሉ ግን ፅሩይ እናተኸደንካ ከብድኻ ዘፍጢጥካ ገለመለስ ኢሎም ይዘውሩ ዋላቶም ኣክቲቪስታት ኢና ባህልቲ ኣብ ፌስቡክ ዝነጥፉ ራእይዎም ዝኾነ ፎሎወር ዝኾነ ናምበር ዝኾነ ቁፅሪ 15 ሺህ ይህልወካ እዚአን ቲዲኤፍይ እከሊተይ እናበልካ እናጉርዓኻ ወይ ንሃይለ እንዳፀረፍካ ወይ ንተሓደ እንዳፀረፍካ ናይ ሃይለ ስእሊ እናለጠፍካ ናይ ሓድ ስእሊ እንዳለጠፍካ ፎሎወር ትረክብ እሞ ኣነ ፎሎወር ኣለኒ ክንዲዚ ከምዚ ክገብረልካ እየ ተባሂሉ ደንቆር ሰብ ሃፍቲ እውን ሃየር ይገብሮም ክንደይ ዓሻ እኒሄ መሃይም ገንዘብ ዝወነነ ሓቂ ዝመስሎ በቃ ፎሎወር ከሊተይ ናበለ ስለ ዝለጠፎ ይገርም እዩ ተሙድባት እውን ከም እዮም ስለዚ መረፃ ቦርድ ስለ ዝህቦም ነዚአን ክወልዑ እተን ውድባት ይመስርቱ ኢትዮጵያ ግን ኮነ ኢላ እያኹም ጌራ ፓርቲ ተባሂሉ ኣነ ፓርቲ ልሕዚ ዝኾነ ፍሪመ ተዝኸድ ትውስነለይ ናልባሽ ሃይለ ስለ ዝኾነ ትግራዋይነተይ ትሪኦ ስለ ዘላ ይርእዎ ስለ ዘለዎም ብለይ ክብልኒ ይኾኑ ግን ዝኾነ ሰብ ኣፍታናቶም ኣጀንዳ ኣትዩ ንናይ ባዕሎም ረብሓ ክሰርሓሎም ዝኽእል ሰብ እንድሕር ኮይኑ ንዕወል ፓርቲ ክምስረት ደልየ ሰፅልቕለይ ተዝበሃል በቃ 2 ሚልዮን 3 ሚልዮን ሂበካ ኣለኹ ይበሃል ሃይለ ንሱ እንዳወላዕኹ ኣባላተይ ናበልኩ እናኣከብኩ መሃይም በዓል ሃፍቱን ክልጥፈካ እንዳበልኩ ዝኾነ ፎሎወር ስለ ዘለኒ በቃ እዚኣ እናበልካ ትበልዕ ህዝቢ ትግራይ ከይወፅእ ማሕለኻ ኮይኑ ዕንቅፋት ኮይኑ ከግልግል ዝኽእል ኩሉ ሃየር ይገብሮ ካብኡ ብናታቶም ብለሲንግ ፓርቲስ ወንን ካሊእስ ወንን ካፍታ ናታቶም ኣተሓሳስባ ክትወፅእ ይትኽእል ተዘይኮይንተን ገንዘብ እየን ዝተሓዘኻ ወይ ይመቃቕሉኻ ኣብ ክልተ ይመቕሉኻ ናይ ምፍራስ ስለ ዝኾነ ባህሎም ዕላምኦም ስሉምዶም ንሱ ስለ ዝኾነ
أبي أحمد كعب في الله ينسس ولا زخانة سرحون تاريخون كتفرس تغل سبن دحركون كا هايري قبركاي إذا من مترتر يقول نيه ودق كاوش تغمي قرنا إنا فريسنا إياه سلين فلت كتفرسنا يتخلون كل أبي أحمد نحو حد كاوش أنا غفرس زمكور اللي خيد رأيه نايه ودق فرارسا نحو حد يفرس والو خن بالكلنا صيلنا ينبر نايه ودق فرارسا خفرسوا موكيرمي حجون تاته تلزلا كم زول عنك فاصل زوتولاي تتنقق نحو حد مرار حنو بلا كل جزء زي خيخون نود بات قربت اللان تجارو خونا أنت موكيرن يمقلون بايتنا رأي واحد أبكن يمقلوا خمزلو ونا تبهل ناس أن تجري نالت أني حنات أن إثيوبيا نبزول تغيرت له ندجن كم يجرم نفتنا يبعل صاد كان نفت إثيوبيا نسزون التحساس وخمزو صدوه رأيو نوع الما حريوها نزوصلو بعل قرما يبرهز وصلو من قد استوعلو توانا كاوشتي كنا فرس نخلي ناس بالحسابهم أب هو حاتي ترفمو أب تقرأي ترفمو أفتنا نعشتن ودباتون كم يقولوا أود دبتاتنا نايد الجون راي لما تسأب زحك زي ما كيرم ما كاوشت أفرسو أثار بحال ودابني رو كاوشتي أفريسم كالوت SJT قال ماله كاوشتي أفريسم من وعل دكتور تكا وسيدهم ما نفط جيسو نفط نايت أجمع تحساس وسيدهم ما نبعل صار كان نبعل جيتاتشو من جب تخوينهم تريبه كنا يزخبرنا يوم سبعة ودابتاتنا راي نتيه مش دحدي حما كاوشتي يوم زفرسو زي عملهم يوم ن إيه دك زفرسو لمن قدي تغطيلهم نقول لنا ودابتاتنا خفرسي مكرلو زي عيلون يرى أبي حمد تقوس جبتن أدجن إهذا جن كوس لا فرسن ما نمايل كوس لا فرسن منا كون أجر إنديت كوس نبي فرسنه هاي تشالنج لازم فلتوه كم يجرم كاوش تخفرسو وخمس غولي كمسرات يا ويتيب يا خوينا بارت مسريته خمس مسريتين تقرأي كده كم أي تحسبه ناس تقرأي كده مسرت تزي كيلكا ناس هاجر تقرأي أنت زي تمسريتها فتصم يترفض ودب من ورا سلامة وانت أطويل نخيد كتسجمي نمن ورا سلامة تمال زرع أخوم أي كام رأيو أي كام ملكعو أي كاب زربو أي كاب سنة مقبارو كاب كل استبدله فلا سري أخو من يركم تمالي أبانا تنايل يزي بحاليلو نتنايل عبيشم أباسات يتصرف نير إن فولتهم إن خبرهم كالي كوا يتصرفس زين فولتهم كوا يخونس تم فولتهم فلاسية يزبلغن أونا مركاتو زعتقوتو يزغو نمبر أونا مركاتو مالت مركاتو تعداقا مالتي كيلكا قوي غزي خاتلي كفلاسية مبال كلمة دي كم زوله فلاس خوينو كم زوله قعزي قالي يزارب من بلا سلامان مفراس قابل علي بصو أونا سلامة ناي قدم باسرقه تاي زمتلو قابل علي خالوت باباسات كما يزمتلو عوشتهم آتيهم باباسات ون كوينهم تلقو حيزهم كيدهم من بلا سلامة خفرسلهم كما يخدلو نص هاجر تግራይ اسكعزي مسرتك عوشتخ آتيهم كفرسو خايم نص هاجر تግራይ مس مسرتك غدفن ديوم صقم يلن نص هاجر تግራይ تخوينو خاب ኢትዮጵያ نص ازخونت عد مسرت بحقن برتعنيها ترتعو تحزو يقفدد فلاسي يخون قشي يخون كالي يخون يقفدد مبلي انت يلقوا مش حصيرونا ديساو يخيد كوم زبل حق تصدق صقم يلن سلازي ازيو كاوشت مفراسيو تناتم عمل يزب زلو ግን بقدمو تم سمرت زبحالو بعلاما سلازي نبره عم مسرارتهم بهلغن بصلئن سلازي نبره بصمء سلطان سلازي نبره كما يوم عوشتهم تاي مسلو زبلو ازي تسفاي نغوس زلطفا برغص كم تبزحات تولو تسفاي نغوس ن ميديانا زمطنا يكون ግን دحان توزن يرايو ازيو قنوع زي كونه يتكايدهم بسرهم ون حوحاتنتهم زي يرغف ايوم ጉባኤ ገሩ ገሬ ይብለሎ ግን አፍቱ ጉባኤ ሌላን ጉሌላን ነርዎ አፍቱ መረጻ ሌላን ጉሌላን ነርዎ
ናይ እንደርታዶ ናይ ወጀራትዶ ኣይገበሩን ኣይወከሉን ከምታት ዝብል ትሪእዎ ኣለኹም ዘይስሙር ስምረት ዝብል ዘይስሙር ዘይስሙር ኣሽኡን ዘውክዕዎ ይብሎ ብኹዕ ብዙሑል ማይ ኣቃጢኑ ክጋገር መኪሩ ሓንኪሩዎ ኣሎ ይብል እና ከመይ ብዙሑል ማይ ዝቕጠንን ዘይቕጠነሉን ወርሒ እውን ይነግረና ኣብ ዝኾነ ኮይኑ ስምረት ፓርቲ ኣግባብ ብዘይብሉ መንገዲ ከም ዝኸይድ ብስሩ እውን ሓድነት ንባዕሉ ክህልዎ ይትረፍ እሞ ሓድነት ዘለዎም ዘፍርስ ምዃኑ ሌላን ጉሌላን ዘለዎም ምዃኑ ናብ ስልጣን ዝወፁ ሰባት እውን ዝኾኑ ሰብ ኣጀንዳ ምዃኖም እዚዩ ጃኬቱ ናይ ኣደመ እዩ ኢሉ ናይ ኣደመ ጃኬት ኣደመ ዝብል ዓለም መንጀሪኖ ደብረጽዮን ማለት ዓለም ደብረጽዮን መንጀሪኖ ስለዚ ናይ እዚኣቶም ጃኬት ተኸደነ ኢሉ እዚኦም ኣየርጎፉን ህወሓትነቶም የርጎፉን እዩ ዝብሎም ዘሎ ገና እዮም እንታይ ዝበለ ክባልዑ ገና ዲ ዝበለ ጠርጣራው ክባልዑ እዮም ገና ተስፋይ ንጉስ ኣብ ውሽጦም ነይሩ ተስፋይ ንጉስ ተወሰና ገንዘብ ናይ ሕሚቲ ስለ ዝነበራ ኣርሚ ሰብዓ ከፍርሰሉ ገንዘብ ሂውዎ ስለ ዝነበረ ካፍቲን ካብ ኢትዮጵያ እውን ቀራሪሙ ስለ ዝነበረ እዚአን ሒዙ ጽቡቕ ህይወቱ ሓደ ዓብይ ሆቴል ይነብር ስለ ዘሎ ተን ገንዘብ ስለ ዘለዋ ሰራዊት ኣፍሪሱ ዝተወሰነ ሰራዊት ዓፋር ክምስረቱ እውን ኣነ መስሪቶ እየ ስለ ዝብል ከመይ ይብልዎ ከም ዝነበሩ ሰሚዕኹም ኢኹም بعرض حلفهم communication بيرو حلفت خوينهم نوعل تسفاي نقص إن ده حلفوا information ده هو كمي تقرأي كبتوني سعر خمس نورت فلتيهم جنا أنتي واجه حقن جنا كويا أوارح حوني يقصرون جنا كم زي أتبتاتينا منهم كبال عجنا نبلهم نزيو سلزي اتولد زبحال بتقرأيزن هي اتسمرت زبحال أنا ما بارت خوينهم تمسريتهم نتقرأي تودا دار بارت نتزهلون يرو منهم سجم يبلي جن مالك قال سحو واحد وني يروح واحد ونصقم زلواي مثلا نجر جن ناي سلطان قدايم بر كاب تقراي مسوت اخا كاب سلطان مسوردكا بارتن دا مسرتكا صرح واحد اندخونكا صرت خالي اندخونكا مغاد حمام ناي تقراي ايو كافتم حده حمامات تقراي نولم حده ازي رايوم أبسم هو واحد سنور يوم مبزحتهم يلوكمي عرنا كاو هو واحد يتجنزيل بعد جورو كاو هو واحد مسوردو أما خرت خوينهم كهنا بروني رميم عقمي اللانجن هو واحد تقوم لازم نورو نسلت أنا من نابريت نتزي كوين لك عندهم كالوت بارتاس مسورة زلوا من نابري أميز ولكم زلوا كابز خوني يكون كوت سهلو بك أنا يتقيم بارتي نايتقيم بارتي لا تمسرتي أخي أوكي عرنا خاب واحد بايتونا خاب عرنا حزب بايتونا أنا يتقرأ إن شوان توهيلهم أو كل التتمقيلهم حد غل التفرد دي سابا تسترف أب تقرأي كوينو منيو ناي بعلونا تكايدا رايو نايتهم قالوا تكايدا رايو ولا بقول سم توصيلكمون بعل سيه بعل بسرعه تماره بعل صادقان بعل سامورا زي اتم بمول امسح واحد نوريو انت تنصيل كايات صل عند حركوينكا كتنبر الله كلخاونه يفتخيان منا بريت كاسل زغونتي خات عقيسكايا زينيرو فليت ام تردي ام بوليتيكاونه يكونن زخرو منا بريوم سل زغونه يوم زعقسو نيرو ومي حزي افتبلصقنا نريو نابلصقنا كعنمسا نافتي جهرانا إبراهيم جلان هدما ناي سراويتون قد مرعينا بلصقنا كعن رأي تايم الله ميدم مسلكم نجيتاچو برغص غلغليم جيتاچو بلصيغي طرح انت يكونس انطيطو يون يولو ولو بقى جيتا تقبله يولو ولو ندحرغير وخوينو اندري اورثودوكس مخانو علوني زارب سلازنبره كمي غدو كنرينا نقصالي بزخونه جن بلصقنا الله يبلهم الله بلصقنا حسابهم مخون الكاي زبل ناي بلصقنا غوسبل زطفهم زلويم ادم فرحنا تزاربه انا ناي غدون غد اندي بلصقنا زبحال غواي غردو يغبرن
أمتصاصون بارت اوف ريسز ناي مفراس إمبلم كون زخل بارتي بأفريقيا قدام يقولوا بلصقنا بارتي ሀገር የሚያበለጽግ ሀገር በቀል ሐሳብ በመያዝ በአመራር ጥራቱ በአደረጃጀት ስፋቱ በአባላት ብዛቱ በአሰራር ስርዓቱ ከአፍሪካ ቀዳሚ ፓርቲ ነው በሁሉም መመዘኛ ሲታይ ብልጽግና ፓርቲ በአፍሪካ ቀዳሚው ፓርቲ ነው በዓለም አቀፍ ደረጃ ደግሞ ግዙፍ ከሆኑ ትላልቅ ከሆኑ ፓርቲዎች አንዱ ነው ለኢትዮጵያ የሚመጥን ራዕይ በመያዝ በኢትዮጵያ ሁለንተናዊ ብልጽግና የማረጋገጥ ራዕይ አለው በሁሉም ዘርፎች የተሳካ ጉዞ እያደረገ ያለ ፓርቲ ነው ባለፉት አመታት ለህዝብ ቃል የገባቸውን በውጤታማነት እየፈጸመ እና ቃሉን በተግባር እያረጋገጠ ያለ ፓርቲ ኢትዮጵያውያን እንታይ እዮም ዝገብርዎ ማለት ከምዚ ዝበለ ስኢሎም ኢሉዥን ዝነብር ኣመራርሓ ምልቃቅ ከቢድ እዩ ባይዘወይ ብጣዕሚ ከቢድ እዩ ተተሓሳስባ እዩ ከደናግር ስለ ዝኽእል ኢትዮጵያ ሕዚ ማለት ዘላትሉ ኩነታት ምራእይዎ ኢትዮጵያ ማለት ሓውሰይ እንዳቃፀላ ክዳውንታ ተወዲኡ ናብ ሰውነታ እስካዕ ዝኣቱ ስኢላ ተፀቢያ ሰውነታ ሕዚ ብሓዊ ትልብለብ ዘላ ዓዲ እያ ብልጽግና ዝበሃል ፓርቲ የለን ብስሩዕ ዝመፀ ፓርቲ ኢህወደግ እኒ ኢህወደግ ሽሙ ቀይሮምሉ ንዓተላመድ ናብዚ ሽሙ እዚዩ ኣይላመድና ይፈልጦን ዓይነት ቃልሲ እዮም እኒዮ ኢህወደግ ከመይ ከም ዘፍረስና ይንፈልጥ ኢና ክብል እውን ተወዲ ሰሚዕኩም ማዓንተ ወይ ኣብዚኦም እኒዩ ሰላም የብላ ልምዓት የብላ ተስፋ የብላ ዝኾነት ዓዲ በአፍሪካ ቀዳሚ ነው ወይለክ እንታይ ትገብሮ ሕሙኳ ሳይሐመካን ዝብለካ ሰብ ማለት ከይትሕከም ሓኪም ከይረኽበካ ሓፁር እንዳሓፀረ ሓኪም ካብ ሓኪም ምስ ሓኪም ከይተራኸብ ዝከላኸለካ መሪሕነት ክህሉ ከሎ ማለት ኣብ ከም ዝበለ ጉድያ እኒሃ ባይዞ ካሊእ ማሕበረሰብ ኢትዮጵያ ኣይዶን ተረዲኡ ወይ ተረዲኡን ይፈልጥን ኣምሓራን ትግራይን ግን ብደንብ ተረዲኡዎም ከዱ ኣለው ዝብል እምነት ኣለኒ ኣብዚ ሕዚ እዋን ብላይ ኣምሓራ ሕዚ ተረዲኡዎ በል ይብለሎ ይፅዕር ኣሎ ትህድማ እውን ክንሪኦ ኢና ከመይ ገሪኡ ዝሃድም ዘሎት መሪሕነት ናይ ኢትዮጵያ ክንሪኦ ናይ መሪሕነት ናይ ሰራዊት ኢትዮጵያ ክንሪኦ ኢና ፅንሒልና ትጃሃራ ናይ ብርሃኑ ጁላ እውን ከም ዘለዎ ምስ ሓዊስና ክንሪኦ ማለት እዩ ዝየድልያ እንዲዮም ዝብሉ ሶስት ነገሮች ያስፈልጋታል አንደኛ ሰላም ሁለተኛ ልማት ሶስተኛ የባህር በር ኢትዮጵያ መዘጋት አይገባትም ህዝባችን አሁን 130 ሚሊዮን ነው በሚቀጥሉት 5 አመታት 200 ሚሊዮን ይሆናል እንዴት በ2 ሚሊዮን ማህበረሰብ ጥቅም የ200 ሚሊዮን ህዝብ ጥቅም ይዘጋል ፌር አይደለም ዓለም አቀፍ ህግ አይደለም ሎጂክም አይደለም በጣም አሳፋሪ ነው 30 አመት ተኝተናል አሁን ነቅተናል ጥያቄያችንን እንቀጥላለን ሰላምም ልማትም ባህር በርም እናሳካለን ባህር በር ላይ እንድንወጣ ያደረጉን ጠላቶች ለ60 አመት ለ70 አመት የሰሩ ጠላቶች አሁንም ስራቸውን ቀጥለዋል ከባህር በር እንድንወጣ ያደረጉን እነሱ ናቸው እኛ ተሳስተን ተባብረን ሊሆን ይችላል የኛ ልጆች ተሳስተው ትብብር አድርገው የባህር በር ጥቅም ያልገባቸው በወጣትነታችን ተቀስቅሰን አምነን እኩልነት መስሎን ትብብር አድርገን ሊሆን ይችላል ዋነኛው የአጀንዳ ባለቤት ኢትዮጵያን የባህር በር የማሳጣት አጀንዳ ባለቤት ግን ታሪካዊ ጠላት ነው አሁንም ቀጥሎበታል መከላከያ ሰራዊታችን እናጠናክራለን ልማታችን እናፋጥናለን ባህር በር እናገኛለን እንታይ ኣትገብሮ ዝዓዲ እዚኣ ሕዝሪኢኹም ሰላም ልምዓትን ናይ ባህር በርን የድልያ እዩ ኢሉ ሓደ
سلام يدليا يخبل كل سلام كم زي بالله عند أمانة مخانو بتحرقص بدنبي تردقوه لمعات يدليا يخبل كله تحرقص لمعات بالله نيتلمع عن زلاي بالكم زلو تردقوه قلنا لما علنا يلوم حلنا أمزؤمون سلازخونو تناي بلصقنا غوسبل ونكم سلازخونه زبل أو يوم نيو تعزيخهم اتعبي هاي لقال تزاروا جن كلت هاي لقالات اتحدى بخلت مليون كلت 100 مليون كما يجري عصوي بالمو نيرترا بعل كلت مليون بس حزبي قبره إيرترا كلت مليون يا نحنا كلت 100 مليوننا بخلت مليون تقمي ناي كلت 100 مليون تقمي خعص يغلن بحيل غنا ملسينا بحيلي كنوم صينا بحرنا ايو تعدي فراسيت مخانا تعدي بسر زي تقصل مخانا إثيوبيا خوينا زريكم زي مغنياتو شعبياون ويانون أمحراون كالا أي جزي يسحاتون إلى إزام كماي نويانون بحرز أسعنون عن الساتهم يوم يبللو شعبيا تقاقيز نوربزي ويانا وارديا ناي هلونا إرتران خرقاقز وارديا خوينا عنيرا إذا غردا اللو إرتراوي ناس إنها تزبي إرترا خرقاقز خلال اللو وخنا بالكلنا كم مخن أمن غير عبياتنا إرترا نيشتي هاجر كمتو برهانو زولو زلو كلتا مليون سلو زخونت بقى بحر نركب زبل تقرا وايد عزي ترخبنا منتاي انترف بعل صادقان بتقم تدللو عمناتي علم زلو من سي تقرا وايون إرترا فتصم لاعلاونا تاخد دفري بلان ناصنتهم زرخو بقال سوميو دليت زبي إرترا بحيلي كدفتات أي خلني لنا آميننا نخن عبي ناي ويانه سرحي تخكل كعيو زيز قبرت ودب زيز قبر هزبي يوم صلاة غيرهم مصنيهم ازيو خن علي اتصلاة غيرنا يزنبرنا فتاو مخانو مصامد مخانو تردينا لنا يلوم ديم زخور زلو حزي اوكي زي ام حقاوي تخون استراتيجيك تخون خمزي تخون مهراني توا تاريخنا يسند تاريخنا نمهرو زنبرنا جيغا نستخاخل كنبل كلنا ازي مالتنا حزي بحرزس عنونا تاريخاوين صلاة ايوم يبلنا له نعناي ناي كلتا مليون تقمي خبر ناي كلتا 100 مليون تقمي كعص يخلن زولم زلون إرتراي سلاز حزي مكلاكياتنا تناكرالن هيدن بحراچ الناس ملسالن يبلكال عبي حدغنيا زربايو ويه كالولن إرترا خافت فغراي وصتن حزنبر حزناي اول ناي بروباغندا سرح بقى حز علم لغاوي تحسو نخلو كاو إرتراون وصي ناب تግራይ ناب سودان ناب كالي كغير زخيل إمباكت بناي تግራይ بناي سودان بناي جيبوتي كوم ندا سفح بإثيوبياويانون بخالقتون الناس سفح زخير ناي بروباغندا سرح غيخون ملسي ملسخا دراما كوم زيو زبل زولو هي نوالكا الناس حقا ازيو يكونن بروباغندا اوكي لوكالي خسرحي عوش زولو من سيكلا على الكاي كابي إرترا وصيا ግን ፈንከት ይላይ ተኸደ ምክንያቱም ዓናውን ተጠራጠርያ ንምንታይ ተነቅርበን ዘለና አንደርማይን ምግባር እንበር ተነቅርበን ዘለና ተቀቢሎም ኦኬ ንሕናውን እዚ ክንገብር ንስኹምን እዚ ግበሩ ሒዝና ክንቀርብ ሒዝኩም ቅረቡ ተባሂልካ ኣይኮነን ካብ መሬትና ወፂ ምጽማድ መኡኹል ጌርካ ምኻድ ተሓባቢርካ ምስራሕ እዮም ነዚኹም ልስዎ ዝኽእሉ ተጠራጠረ ትግራዋይ ዋላ ሲሶ ይኹን ሲሶ ትግራዋይ ናብ ጥርጥር ክእትውዎ እንተኽኢሎም ዞም ፀላእቲ እዚኦም መስዋዕትነት ከኽፍሉ ኻዮ ተኾነ ክስዕሩ ኻዮ ተዘይስዒሮም ምኻውን መስዋዕትነት ከኽፍሉ ኻዮ ከቢድ እዩ ቀሊል ኣይኮነን ከምዚ ክብል ከለኹ ሃይለ ቃል እንዳውፅአ በዳንኹም ገለታት ዝብል ዓንጃል ክህሉ እዩ ታናተይ ፖይንት ሓንትን ሓንትን እያ ጀኒውን ዝኾነ ልባዊ ዝኾነ ረኽቢ ንግበር ከመይ ሓደ ካብ መሬትና ውፁ ክንደይ ግዜ 100 ግዜ ደደጊመ እየ ይኹን እዚ መሊኹም ውፁ ጥራሕት ኣይኮነ ናህናን ንኣብነት ደደቢትን ዝኾነ ሚድያ ናይ ኤርትራን ሓቢሮም ወሪዶም ከረጋግፅዎ ብዝኽእሉ መንገዲ ፖለቲከኛታት ትግራይን ፖለቲከኛታት ኤርትራን ሓቢሮም ከረጋግፅዎ ብዝኽእሉ መንገዲ ካብ መሬትና ውፁ ዝጨወኹሞም መልሱ ምኡኹል ዝኾነ ናይ ፅምዶ ኸይዲ ይኹን ትግራይ እውን ይማእኸል በቲ እውን ይማእኸል ወዲ ወረደ ብዝወፅሐ የብሉን ድሕሪ ከምኡ ኮይኑ ከምዘይኣምነሉ ፈልጦ እያ ርዶ እየ
سيل سنفل على كايدا خمزة بلا عنا ونفلتي وحلول زخنا خون دخينو مؤخل يخون يؤتوا الدور ردونا بيرتراون بتقرايون تماغيل يخين قلت سيحز عالم فليتاته سلازي كامريتنا وصو مؤخل يخون موران يتوو يغاتاتنا تسنيدم كاين دوغمون بدنبي بسند يقمط يچوهم ممون ملسو እዚኦም ንሕዘይ ተገይሮም ኣነ እውን ኮይ ጠራጠር ኣለኹ ኣነ ኣንቢበ ክርዶ ዝኽእል ዝሓለፈ ኣብ ሚድያ ኮይነ እውን ደይ ኤን ናይት ምንባብን ምትንታንን ዝኾነ ስርሐይ ንዓይ እውን ኮንፊዝ ገይሩን ኣሎ ፀረ ፅምዶ ክትብል ትኽእል ኢኻ ካሊእ ክትብል ትኽእል ኢኻ ክትዘልል ትኽእል ኢኻ ንሃይለ ክንዲ ፅፍሪ ተኣክል ክተርከበሎ ይትኽእል ተሓቂኻ ምዝራብ እንድሕር ዘይብል ታ ፅምዶ ተድልያ ንዓኹም እውን ንዓና እውን ግን حدا أزازن تأزازن كوين كاي كونه معرة خمزيل كاخيد كاي ترى داري كاخيد كاي تاتمت زلازي أيام مالتي برجس كل 3 مليون ديو حزب إرترا أي كونن برهان خمزولة كونن برهان عمره خنايت مالي درجي نيرو كاب درج ماري هم وزيب سيحمو يانه صلاة يوم تاريخ وين صلاة تجاجي نام ساعتهم كوين نانير ناي بللو تجاجي دي نيري كونن تاريخي مسكرو جن كافتم تمالي كيتاچو بنتن يوغان من السماتان زولم زنبره زي روحو ايد بيد ويانا زحازتو مروخ جنرالي توكو كيتون بنوغاو كوكو منقساقسو كو يطفانو كو مسارياون اسركبو تشنفونا وميستو فيتاچو ወደ ሚስቶቻቸው አዞሩ ከዚህ በኋላ እንደገና ወደኔ ይሄ ነው ይሆነ أباني لكم برهانو بأني نايدر سراويت كوينو مروخ كوينو زحالة فسابي حزي أي إرترا كل 3 مليون سلازغونت بخل 3 مليون تقمي ناي كل 300 مليون ينشفنن يلو نتقراي ون صلاعيت غيرو تصبقناتو ني إرترا ون نتقراي ون صلاعتنا يقوم يلم يمصلو زلو نمحرا ون صلاعينا اي خايلم يچفچفو وصلو زلو امحرا خونه تقراي إرترا خونه إرترا خونت تقراي سرد سبزيو سرتو تنقلني أبي حمد يوم زغور زلو سرد تنقل يوم سرح زلو غنياتو نهلونا إرترا هون حدق زي قات أبنى تحز ولا 3 مليون ولا برهانو ختمل استغلنا إساياس قابزوك كما ينشتو هزبي 3 مليون 4 مليون من البات قونا بزناي حبرات هاجراتنا حزبي فقدا اللهم ورقة صحف وري أمه 4.5 أيو 3.5 أيو 4 أيو يبلو مو ممسايا بين بحنقولي مغنياتوس نحدا ب3 كاي خندي مخونه نحدا ب10 كاي خندي مخونه إلى حسبمو فقدي ترايقنا فقدي كل سب حد سبي خلت عيني خلت اذني خلت اداو خلت اقار دلو يجن عينتنا يسب فالالي سلازو غنى 3 مليون ترايقنا 4 مليون ترايقنا 5 مليون ترايقنا بخندين الرابعو الحمد لله انا خن الرابعو نخلينا خمد سرحنا يو جن 3 مليون و 4 مليون ترايقنا زي كنا الرقاقي تفلت بو نزي امل سي حقوي أبزي أي كحدن حزب إرترا منعسي إرترا تقارلتي إرترا بإثيوبيا هو ورادور خلو مس إثيوبيا هم زن خلو حدن 10 حدن 3 ترحون يكون حدن 100 كنا قمت أم خلينا حدن نشح عند ولنا نتقراوي نحن قمت أخونا حدن نشح زي يخونوا المخنيات اللي نسمو برغا خوت خلو ميدا خوت خلو أفتا قالسي فلوت يوم سمون لك عهم تقارون ديو تقار يوم تيلنا ما أمك توسع خلا تاجقنا تود كله خناتات يلا بزيو منم ترتر يولن جن تحمق أبي أتراون النهاية لذا قمت أنا انتهي مسلك كوينات كترف زغل كيدي بصرون بقدم وجنان تي مسوق رج فلوس زغللو عون نحلو خطر فلوس زغللو كيدي حبرت كون جنيون زغنة لباو زغنة مست لباو رخ بخت جبر اللي تقل حيلي لباو رخ مقبار عوض أجمله نابنت ميدياتهم نهاي لقاب كزمتلو نابي حمد كزمتلو محاشة كبو محاشة زيتات بدن بستوعي لهم ديم زخدوا لزلو
اي ማለት انا نبعلي قمتاتي كأمط خليه بصرو حساباتي ون كأمط خليه انتي يغيد كم زلو اب ኤርትራ يريو سلو زلو تخيدهم ማለት ናይ ሚዲያ ስራሕቶም ጌጋ እዩ ኢለ ስለ ዝኣምን እየ ዝብሎ ዘለኹ ከስተኻኽልዎ እዮም ዝብል ተስፋ ኣለኒ ካብኡ ግን ኣብ ትግራይ እውን እቶም ምስ ኣዲስ ኣበባ ኮይኖም ዝሰርሑ ዘለዉ እንዳተበራኸቱ መፅኦም የሚልና ኢና ትማል ንገልፆ ከም ዝነበረ ብሃይለ ስላሴ ዝነበሩ ካብቶም ናይ ደርጊ ዝወሓድ እዮም ብደርጊ ዝነበሩ ካብቶም ናይ ሕዚ እኒአው ዝወሓድ እዮም እቶም ናይ ሕዚ ይበዝሑ ማለት እዩ ንምንታይ እዩ ማእኸልና ትግራዋይነት ጌርና ደንቃለስ ኣለና ዝብል ሕቶ ኢትዋና ውሳነ ዝኸውን ኪዳነ ኣመን ዝዛረባ ዝነበረ ሓንቲ መደረኽ ጋብዘኩ ትግራይ ማእኸሉ ገይሩ እስካዕ ዝተቃለሰ መቃለስተ እዩ ካብ ትግራይ እንድሕር ወፅዩ ረብሓ ካልኦት ከሳስ እንድሕር ጀሚሩ ግን ምስቶም ፀላእት መዲበ እዩ ዝቃለሶ እዩ كان يكون دحر 4 كيلو حجازي اندحر بقى تفلالين على قلت يزي اي ناو جيتاچو ناو صادقان زخرو خلل كلي زبن تلي خلل ناتي حمام راسي يكون نساتم وزين هالو مساي مسوم نيره منياتو حدا نيرو سلالفانا دنبهم قيرهم تخبرانا مسوم كلل كل دحر كوم زولو وينم كابلب انت وين كوم زولو لوس كابلب انت وين يزلكالو سلازي اتي ناي واحد اتحساسوا نسو تمالين قبلو لما ينقبلوا صباح ينقبلوا نقالوا سينا كم تجارب تانا هلونا جن بس هو حتى حدا يكون مش كل تجربة كان سرح لنا هنا كم ود بدملي ناس حضرنا هنا شو من تورحون بدحرية زنورنا يكل تعمت قلسون هزون نغص قالون كمي مش هو حتى راح يكونوا نزل قالوا زي الرأي هذا يزلك زخونة تجربة ينحروا لي مش خوينا نسرح هاي عزوان بلتقنا تحزيل أن تجربة وقع ينحروا لي يفتح لنا هنولو نقالوا سو أمريرنا مالتي فنحنا ورسنا زلوجن تجري كم يتدحاني نحو واحد مقالس بوتا يدلي أنا بلتقنا نحز مصر خوين جن تاي ترجم الله نحو واحد مقالس منو ترجم يقول ونادو هو حتى يكون المعراب تجري يزور هو حتى يكون تكانو سيت تجري يدفر هو حتى يكون جنوسايد حدا مليون زفصل ناي مرحنا ورقه الله ممرحي كالن اتحساسوا تزابعيو فتح خسفنا كالن ناي تجارو ناي نوح غزي كرايسيس كرداي كالن مواصعنا فلط كالن نتناشو زي حدا نغري مش تاو قالسيو كريم يازيا انا حزي هوحات كونه خالي خونه ذات تحساس بازي اذا حزز بلا لباو بزخونه منقد مردع بقنعنا متكبار زغيل بارتي انا قعبقون له انا طرح غي مسلكم ملا هز تغراي وقون له مالتي خمزي عند حزب الكوين زي انا ميديا كونسامشن تخوينا صقمي بتكبار تتكبر زي انت خوينا جن تاتدلي النازيه ناي هايله تحساسوا زي قد قفوت خليها ناي هايله دم قبعت دس زي كبلكا خيلي هايله صره تግራይ ንዝኾኑ ሓይልታት ኣብ ዝምክተሉ እዋን ግን ጉልበት ክትኮኖ ድጋፍ ክትኮኖ ናይ ግድን ይኾነካ ትግራዋይ እንትኾንካ ንሲ በዓል ጻድቃን በዓል ጌታቸው ተጋሩ ይኮኑ ነው ይበልና ናይ ትግራዋይ ኮዝ ግን ይብሎም ናይ ብልጽግና መሳርሕ ኮይኖም አንታ ዘሪር ይሁን ሕናኮ ኦፕን ሚውዚየም ክኾን ዝነበረ ሓትና ከፊልና ወለድና ከፊልና زترفنا ين مخاين تقاصلاكو شو عت حكمكو كافتم زل علماو نزخونه غيزي اوبن ميوزيوم كوينو غومنيتي تنكاره تغارو صلات اتخلو كم اغيرم كم زحررو كمسكرلو زخل بوتا كوينو صري غز وسدكو يغيتاچو ناي بلصقنا مسارح كوين زلكو يغيتاچو كم كوين بعل صدقان نتقرايكو زي بدل وانا يبدل عينت كو يلن زم سوات زيهم نزيهم دقيف كام خاد مالت حمام مخانو زفلت تمسرح نسو تخطيلو زغي تقالا ساين تهاليو نحوحاتي قاومو نددبيتي قاوما نهايلي قاومو افتانا يتقراي تبهال كوز حيورنا نسرح حزرايو ناي نافتنا يودو ورده نمصا برغص ناي ود ورده طرحته يكون انتلت ناي حوحات ونرأيو اب تግራይ ود ورده غزياو محدار بريزيدنت خاب زخون
ننزه انتهي تسريحهم تانا مئة معلتي دوكمنت اللامساي زي رأيهم مبتتاني قوتتيو لا مبالي زيادة تقبر زلا ودور ردمس مسأة تنحمشته نجزيهم محدار تقرأي تواهي ونقو كسرحن تواهي لتواهي وقدات زيادة تسرح نير زي يدقوا فسبنا مني نير ودور ردقن حزوهم زلا رأي أنا مالت تردادي خمس رح صبغون ديو زلوا درجة كنت تخكلي كنا نعبنا عبدك نيوهانس مزقبة مدبة دياسبورا كولس دياسبورا ودابتات دياسبورا بدم بسمعني بدم بدامسو سقمنا أنت تردينا يقول لنا إنا مفتاحنا مسنغل يوهانس مزقبة تمديو عبدك ندياسبورا تقرأي ودابتات دياسبورا تقرأي كت أنا خرلس نيوهانس مديبوه ودور ردن يوهانس مدولو مخنيات يوهانس أبزن أفريكان يونين نايمنا أسينا جزع بحالا تموس يبل نيري قدامة تحيزو كالي تأمر زفتر سبسل زغونه يكون أبقى تموس يبل نيرو أبزن بريتوريا تبحال أخيواتات قلوون دا تسقع بتيان أتو نيرو بلسقنا نيرو typically بلسقنا نيرو صرح واحد صرح حزب تግራይ ቃለስ ነይሩ አብይ አህመድ ምስ መፀ ናምና ኤግዚቢሽን ማእኸል ሲኦ ገይርዎ ታ ኤግዚቢሽን ማእኸል ተምናይ ወፃእ ሰባት ናይ አፍሪካን ዩኒየን አባላት ገለ ዝመላለሱ ላስለ ዝኾነት ናታ ሲኦ ገይርዎ ነገር ግን ዮሐንስ መዝገበ ናብ ለማ ሊን ገይሩ ናይ ለማ ደጋፍ ኮይኑ አብይ አህመድ ምስ ጠርጠሮ አባሪሩ አፍታ መኸተ እዋን ግን ብልጽግና ዝነበረ እዩ ወድ ወረደ ይፈልጥ ይዚ ንምንታይ ዳ ይኸም ኢልዎ ኢንቮይዶ ስፔሻል አማኻርን ስፔሻል አድቫይዘር ኢን ኢንቮይ ቱ ዘ ፕሬዚደንት ኢሉ ክምድቦ ከሎ ዳያስፖራ ክምድበሉውን ክነግሮ ከሎ ትማል ኣብ ዝሓለፈ ዘቃልዓናዮ እዚ አባዛ አከውም ሰባት እቶም ፀረ ትግራይን ፀረ ህወሓትን ዝነበሩ እዮም ኮነይሊ አኪቦም ዮሐንስ ዚኣ ኻዕናይ ወድ ወረደ ጥፋት እያ ብርግጽ ወድ ወረደ ድሓር ጽሒፉሉ እዩ በቃ ግደፎ ኢልዎ ይብልዎ ንምንታይ ኢኹም ኢልዎ ክውድብ ከም ዘይኽእል ስለ ዝረኣየ ሰባት እውን ለባማት ስለ ዝመኸርዎ ክኾን ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ ኣብዚ ግን ኣነ ክውድበልካ ደብዳቤ ፀሓፈለይ ኢልዎ ዮሐንስ ንወድ ወረደ ደብዳቤ ጽሒፉሉ ወድ ወረደ ታብ ዝሓለፈ ዘርኣናዮ زيري ريخوم مس بلصقنا زنبرفت مخته وانس نتناي مخته ودابه ناي دياسبورا كم حدر كمرح يلو يمدب ودورد مديبو دحارغن بلغ يدلي كان همزي ايلو مني امس ولو ناي افريكان يونيون زخونه سب كعا مديبو نعون انفوي غيرهم مديبو مالتي ازيوم مس مدبو تا ጉዳይ ታዝነበረት ሃይጃክ ገይሮም ኮስዱ على አሉላ ዓጆም ይረማ አሳውነ ቃልዕና ያና ክንመጻይና ካልአይ ፓርት ለዋይ ሳልሳይ ፓርት ለዋይ ዙዳ ይኮን ወድ ወረደ ዝኾደ ዘሎ ካይዳ እዚአቶም ጌጋ ደይኮኑ አመኸተ ዘይነበረሰብ ንዓነቱ ናይ መኸተ ውዳበ ወድ በለይ ማለት ጌጋ ጥራሕ ተኮነስ ወንጀል ደይኮነን ካብ ሓሊፉ በዓል አሉላ ተካለ ፍሪሶሙስ ናይ መፍራስ ምልክት ዝኾኑ ቆልዑ ከመይ ገረም ክውድቡ ይኽእሉ እዚኦም እዮም ተም ክንሪኦም ዘለና ወድ ወረደ ውሽጡ እውን ብሄራዊ ሓድነት ክሰርሑ ተዋሂሉ ኣብቲ ናይ ብሄራዊ ሓድነት በዓል ምን መዲብዎም ባይ ዘ ወይ ተታሊሎም ዝኣተው ብስሩ እውን ንሕና የለናሉን ኢሎም ክወፁ ዝደልዮም በዓል ፕሮፌሰር ዘብሰናይ ኣሎ ጌጋ እዩ በቃ ክትኣትውዎ የብልኩም ትዘለኩም ደረጃ እናወረደ ስኢል ናብ ፀረ ትግራይ ዝዓይነቱ ከይትኸዱ እሞ ድሓር ምስ ተቐያሚ ኮይኑ ከዓ በዚ መፅኡ እንዲ ዝወግኣካ ናይ ትግራይ ነገር ጉድ እንዲ ኣብ ጌጋ መስመር ኣለኹም ተትወፅሒ ሸኩም ባህል እያ ግን ናብኡ ዝእተዎም ሰባት በዓል የማነ ታደሰ የማነ ኣቤል ጉዕሽ በዓል ጌታቸው ውራይና ሓድነት ትግራይ ዘምፁ ንሳቶም ብሄራዊ ሓድነት ዝሰብኩስ እዚኦም እዮም ወል እንተነኣሰ ታደሰ የማነ ናብ ኣምእታው ታደሰ የማነ ጌም ከመይ ገሩ ቼዝ ልክዕ ናይ ቼዝ ጨዋታ ይፃወት
كم يقدر شاليخو بزيان مزيان غيرو غاچيو كم زوت سيت صوت بريمير ليج ناي انجليز ومبر كتحازلو بناي إفرت ገንዘብ ይገብር ዝነበረ ሰብ ምዃኑ ክሰምዕ ከለኹ እዩ ምስካ ህወሓት ጠፊኣ ክበሃል ከሎ ጠፊኣ ድሕሪ ሕዚ ከምዚ ግበሩ ኢሉ ዝልጥፎም ዝነበረ ምዕነዋይ ዝኾነ ብሞራልና ዝተፃወተ ሰብስ ሞቲድየ እውን ናብ መስመር ከይተኣቱ ዝገብር ዘሎ ሰብ ብሔራዊ ሓድነት ኢልካ ከምፅእ ኢልካ ምእታው ታደሰ ንምንታይ ከምዝእተወ ፈልጦ እያ ክንቃልዓኻ ዓይና أنا صبي إذا الله هنا بمعروك مثل تزي كوينو تعرف تسأل كان زوج فتناي تسأل كان دمسون كون هنا يتحدث فتبقى قدام زوج أنا يو سلا يتحدثون الله يمرمر يلاون إنفستيجيت جبر كنوص أن غلينا نعم مسمر كأتي إذا الله يتحدث عم ودأ تعلمي يوم ولا دبرس ينون يزوج الله حجي زسرح لك زيه هاي له مالت كالي صقم غاطيمو ليبا موت يبلو ولدنا ليبا موت غاطيمو تزي كاين عدمي كااتم عريزنا اسكي ودومي نحنا غنا لنا يا خنبل نخلينا برغت سب صباح لن انداوله ببروكراستينيشن كحلف كم حلالف يبل لو مينات قالوا مسرحيو بفلاي كعفت عدمناتاتهم زلو 70 غلن غيركا 60 غلن غيركا ابز عدمه زيخونكا حجي نهزب تغلغلولي زحالفه حماق ليغاس انت نيركا ونعو صراريكا تستخاخلولي تخكل يكونن سنفلال حزي ايدلن نومبر غويا حزي ايدلن نهزب تسرحلون ليبا موت انت يكون دحر حزز مصنعهم سرع موتي تاي موت كاتسرحلو غزي اي حزي سلازي تخكل يكونن زخربو زلوي انا حزي نهزب تግራይ نود ورده مدرخ بستفطرلو وان كتحاتل لك زولو حده عزاز سراويت كيهلو غيرو سراويتنا عزاز زيبلو اب تحتي بيرو سلام صلتان اب تحت حنت بيرو حنتي كلاستر ناي كلل خون غيري خفبلو عزازي خون بعلو سلازدلي عزاز سراويتنا منيو نمنتاي كم اغير كايا خباللو وبهالي نمنتاي زي كون سبات مدب أو زياو محدار حستهم عنتو يزولكو من بيرا حد نطرح يكون الماز كون ياو قالوت كون ياو أو زياو محدار كابيني أيوم عفتو سمرت زبها اللوخ بالصقنا خا عوالات ما أخلاي كوميتي سبلن داولنا نيرنا سبله بارران داولنا صنيحنا حكي سبله بيت صحفت حلافيتنا سمرت يا سمرت قبائي سلا زكايد افتناي سمرت قبائي ون بيت صحفت حلافيت كوينا سلا تمرت بقى حجب برا شكر يلن توهيلي برو زيايلي برو سبله بيت صحفت حلافيت كم تخون سلا فلت برو الماز غنلا اباليا انيها انت زيريكم كندود ورده بغديم كاراز حردا زولن تግራይ ኮ የለ ናይ ጌታቸው ጽቡቅ ነይሩ እንተናዓሰን ፈልጦይና ሃተው ተው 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 ስለዝብል ሃተው ተው ይብለሎ ኢልካ ህዝቢ በቀሊሉ ክነቃሐሉ ይኽእል ሰብዚ እኮ ብጎዲም ካራ ይሓርዳሉ ዝዓዲ ክዕር ዝኽእል ሰብ ከዓ ኣይኮነን ባይዘው ጣዕሚ ሕማቅ ተንኮለኛ እዚው ሌጋሲ ካውን ይዘባላሹ እንደቅ ካውን ገዲፍካየት ኸይድ ረስሓት ከልወካ ይውል ኣብዚ ዕድመ እዚ ኮይና ንሕና ከምዚ እንዳበልናስ أفتح عدمتي أخوينو سرهز بتقراي كندي خاطر نبر الله زعله لزياتهم كحتة اللو مس بي خمس سرح فلت يعني نعمنا ورقي تانغستن تقولي هم دو جلز بهالبرت تقولي هم تواهيلهم تقوم لتواهيلهم جنزوهم تتحزم ويزول زلوا تقارلو بولو هابوهم ملا جنزوهم هاوهم دحر حزقن كيدغمو منتان ككندزي قرص لهم تواهيلو زغونه ገንዘብ ይላው ተዋሂል ተላውቁ ነሪ ጀነራላት ስለዘለውዎ ሓዙዎ ይል ወመድ ወረደ መርቱዕለኒ አይኮነን ይበል አነ መርቱዕለኒ ብድምጺ ሰው ይለኮን ብድምጺ መርቱዕለኒ ምስፒፒ እንተኾነ ዋላ ናይ ታንግስተን ይኹን ናይ ኮፐር ይኹን زعتوا يتوهوم تتوهيل بلتن زحسكم من قالت ون هوم يلو
نقارو تقراي إنفست غورو مقبره تزي كونه جن كم زجيرو زقول لفسب دي كونه نودور ده بمرتوعي زارب زلو هاي والكوني وال أنا خأرول أزي زلو أزي بدن بستوعد كام خد كدلينا يوي خالي تبي أزلات له درجة نعنا عبي opportunity نيرو لنا نزارو بزح مردات لنا نعبنتنا يدي سوا قفا حدا مرتوعناي أبسقات الله إثيوبيا تقراوين أمحراين إرتراوني إرلو يأسر الله الشز ولن عهم قد فيز ولا أنا مسلطنيا أتلو خالي محبر سوي إثيوبيا أنا مسلطنيا أتلو نسلطنا اللي ناوني لبرهانو عنتو يكم تسمعهم يسلطن لو تخكل يوم ذا سلطن وزلو نغلط مليون كندين تمديون على إيو كمتو إساياس ولزنا ورا حدنا عسر تدي مالت 10 مليون كتو 10 مليون سراويت كتو اليوم زلاليو حدنا عسر تقبال كلن سراويت راح يكون النير تراوي هم غيرهم كتو زلالي دي هيمان ويف غيرنا إرترا بايزو انت تلعيلة تخوينات طعم حماق يا تكون تقراي بلصقنا زبحال كينا خا يتقراي ون هيمان ويف كتو والله حدنا عسر تنتخوين مول إثيوبيا وخاتو لو مالت تقراي خود توادا يخو كوينات تتلعيلو حيال كوينات حماق كوينات يخون هيمان ويف حماق ترفد قتلك اخذ قتلون زسكف هيمان ويف يبقى كم وحج يخمص مالت نزيهم كتودهم كبيريو سبي زقتل حماق دمنا يمفساس ترى زي يفلت مسوعات زخفللو يخو نزيو بقانوت مسوعتناتهم برنا هنا خيخون مكل خالي يدلي ودور رد حسكا غني يكون بتخكل يزارو زلو سويل صباح نغو زنا سحل زربا يكون حزب زلوا درجه ودور رد حسكا مكل خالي يكال مخنياتو وا مستراو مخاتا كون غبري نخل نحنا بعلى الماز كون يواو زفتات بانداتات كون يولو يا ابي حمد بارتينا يلوم اتيوم ليتن قطر እንዳሰለሉ زحድሩ ዘሎ ነገርና መሐላለፉ زحድሩ ኮንዩ ሰብ ሃፍት ተጋሩ ኮይኖም ወርቅ ሒስኩምላ ኢኹም ወርቅና ልቆ እሙና ኢከለ ጀነራልና ኢከለ መርሕና ኢከለ ዝበሃል ክነምጻልኩም ከምዙሉ ኮንዩ ንፈልጦም ኢና አለና ቢድና መርታው ቀሊል ከይመስለኩም ትዘለና እዚ ሒስካ ይኾነን ምግበይ ከይዱ ቦቲ ስለዘዛረበ ሰራዊት يعيس ስለተባሃለ تناي سراويت زنبرة حطوت سراويت لبام سلزخونه نهزونا حدا غاي نمصالون ها بلا هلاي ولا صوم يحضر مبر حزبي منقد عصين خلت معلتنا سست معلتي كتعواغو ليدلن كم زولو نص طرح فتح يكونن افتال على فريمو ناوزي خيد ناوزي تخيد زبل نداد خلت معلت عصكا كو اخل كوي تعاطينا نداد كوينا ازغل زغبر زلو سلازي ازيو ود وردنا مسمر بمئتاو امبل انت يلون مقيال ويلك خنبل علينا دا سرعه حاسك بحال كللو بوليتيكانياتات نيوكو اما قتلو كاليو بوليتيكانياتات يمرحو وي كال قانون كبحال لو اندحر كونيلو خمدي اجر تخاخ اندحر زبلن اتمسد زلنالو مالت تنزل زوركون عدي ابزرخوكوم سبات تغارو دحان اتو زبل تقراواي دي يركبن حدا دحان اتو زولو تقراواي يرخوكن كلا سلازي نابله بو تخخ زبل سب مخاني يتردي انت اي خوين زي معراله كحجزه زي يخل سلازخونه يكون انت زبي كحتتلو بزي كاو كل العالم سبلصقنا مسرح كبيد سلازخونه مرعاي مغمغام وساني يزبل امنه لني تحز غبر زلو ግን حدا سدرابيت كلته دقو خلته سب كقالس بنقص خلته سب ناي حمشته سدرابيت بنقص خلته حمشته زولد انت خويس كلته دقو خقالس الله مالت حمشته زولد انت خوين ويبو ويدخ خدلو مالت كلته سب كقالس الله ويبل هيمان ويفينا خنغبر يبلو تقراواي محراين ارتراون بفلاي
فوليوم يأسروه زعمنا نعوم كدق في زولون نما سلطنيا وصلوا لكم الله تغاراين مكارينون مزقبات جمير تغار ذكرهم إرتراويان ذكرهم أمحارو ذكرهم داتوال انتلو محارو حزب باندانت نعو زقلقل زلو أمحارو انتاي يخونهم زلو نرئي لنا أب تقراي جن بنصارو حدا بال تسقات الله تناي برهانو جهرات راح تكونس تناي تقراي مدلاو كعام مدلاو كاو كلن لعل مدلاو انتاي مسلو سنا امراو مدلاو اما حبراو ميديا نزمتلو حزب تقراي لهم حزب تقراي مدلاوون سنفلال كخون رديتو افتز متص زنه وراروون سنفلال كخون مو تم سلطان زدليو ابي احمد حنجيروم سلطان كتحزوم منتان نا ابي احمد مغلغل تسلل تخوينم كغلغل زخدو وزلو سنفلال غيروم نعنا ام كاتو زخلو نساخي تكون نسرحيا السراويت كن صبقلو تنلمقنا تفطيرن زنبراوني يرمنلو نابنت اب ندباغونا ارما 10 حدا ندباغونا خبابي اب صنبلا بحفشا زلا منقد عاصيم نيرو يقرت حاتهم نهزوم مالتي يقرت حاتيتنا لنا نعصو ينبرنان كنقول على ينبرنان يلوم نايت وردا امرارحا كاب صلمتو ناي سفلالي ورداتات صلمتي امرارحا توكلتي مالتي ناي معرباو زوا توكلتي ابز ترخبلو ناي تختما مرحنتو نفس ترخبلو ناي ارمي 10 حدن ناي تجنبر عززت نفس ترخبلو اخيبا تغيرو وعلا تغيرو يقرتا تحاتيت بقلص مالتي او حزبن سراويتن حابيرو درفع عد دريفو سعسيعو تحقاقيفو تزنبره جمجيمو اما حايش استخاخيلو غعزه مخدو قصل قال كيدان تاعتاتي يتفلالي مسل نيرو تزاته حيال زته نيرو تخستخاخل زغبو خستخاخل كم مخانو مريحنت نايت جنبار مريحنت نايت ارمي بدنبي حسواته مقريبهم يوم محدارون كمو تهزبون كمو تسراوتون كم سلاز حدنا تصنيعهم زلق اب زرغاغصلو لنا بارم سبع خبابي قنينا لينا مدلاونا زازيمنا عينا ناي مريحنتنا اتو مريت كحزبل تازاز طرحنا نصبي ولم ارم سبعه ازيو صيله هايل الزارو يكون مريحنتهم نسيبلو سراويتون حمراو قربا معراب تግራይ قربا يبل اب معراب تግራይ زنه سراويت اب كما يزبل هدما خمزلو حبيركم اب معراب تግራይ طرح يكون اب كالوت كبابتات امحارا زلون يهدم يزلو بني امحار بايزوي اوزو خنا قربو سلا زي نخيل طعم زغنان زخنه مچفጭ አፍ ዝተገበረሉ ፋኖ ግን ዝተዓወተሉ አውዚ ሆነ ቁርበ ዘይንخل ቪዲዮታት አሉ እሱ ኣብ ፌስቡክ ወይ ቴሌግራም ክለቀልኩም ኢና አርም ሰብዓ ግን ኮምዚ እኒ
زيارم سبعي سلازي سراويتنا ناب كوماندو زقيرلو بونون حزب تግራይ ተደፊሩ መሬት ትግራይ ተደፊሩ መሬት ትግራይ ተወሪሩ ፍጹም ከፊለ ሓደረ ይክእልን ዝብል ተጋራላይ ዘለው ዓዲያ ናብዚ አንዲም ክንመጽ ዝብሉ ዘለው ትምድላውና ከመይ ኮነ ለው ዝብል ክርኢ ከለኹ ኣብ ደገ ዘለው ዳበ በታንተ ወይ ዝወልክዎ ናይ ወድ ወረደ ሽርሓው ዝኾነ ካይዳ ይኮነን ክእለ ዘሎ ከተአሊ ትኽእል እንተኾንኩም ሕወሓት እለዩ ተዘይ ኮይኑ ግን ትውዳበ መጀመሪያውን ወዲብኩም ናይ ኮነን ተወዲብና ነይሩ ሚዲያ ተወዲቡ ነይሩ ተጋራላይ ተወዲቡ ነይሩ ተወዲቦም እከለም ኻዲ ሓይሽ ተዋሂሎም ዝኣተው ከለው እከለን ተኸድካይ ሓይሽ ስኻብ ሎጂስቲክስ ጎወዝ ነይርካ እከለን ተኸድካይ ሓይሽ ስኻብ ቆረጻብ ካሊ ኸምዚ ነይርካ እንዳተባሃለ ማለት ሰኢሉ ቀሊል ይነበረን ሕወሓት ወዲባቶ ይኮነን ባዕሉ ተዛትዩ ብውዳቡ ተዛትዩ ዝኸደ ድጋፍና እውን ከምኡ ነይሩ ሕዚ ተውሽጥ ዝንሄ ዝነበረ ፀገም አልዩ ዝነበረ ክፍተት አልዩ ህዝቡ ኸድሕን ዓዱ ኸድሕን ኣብ ጽቡቕ ምድላው ኣሎ ክንብል ከለና ኣብ ደገ ዘለውን ከምኡ ኮነ ኣሎ ኣብ መሪሕነት ዝንሄ ክፍተት ተጠቂሙ ክብልጽግ ጅቡእ ክመልእ ዝኸይድ ዘለውን ብሕጊ ክሕተት ክኽእል ኣሎ ናይ ሰራዊትና ምድላው ሪኢኻ እኮ ኣብቲ ማሕበረሰብ ዝንሄ ኣብ ውሽጢ ማሕበረሰብ ዝንሄ ውሑድ ሌባ ምእራይ ከቢድ ይነበረ ወይሌ ታናይ ማዕድን ከመይ ገርና ጠጠው ቢልና ያደ ደቢት ምስ ህዝብና ኮይና ታናይ መሬት ኣብ ሽረ ዝነበረ ሕመቕ ከመይ ገርና ጠጠው ቢልና ትምምሕዳር ሕዚ ስጉም ተወሲዱ ኣሎ ኣብዚኣ መፅኡ ግን ትቆልዓ ሪኢኹሞ ኢኹም ይካትዓኒ ነይሩ ሪስፔክት እውን ኣይነበረን ድሓር ምስ ተረድኦም ሳላ ደደቢት ቤት ምክሪ ምስ ተለዓለ ደደቢት እውን ህዝቢ ምስ እንቀሐት ትምምሕዳር እውን ስጉም ትኹሰደሎም ዘለዎም ኣለው ምስ በለ ግን ስጉም ተወሲዱሉ ዶ ምዕራይ ይካል ይትረፍደ መርሒነት ሒስካ ማህተም ሒስካ ስልጣን ሒስካ ዮ ወንበር ከፊልካ ደደቢት ዝሆይና እኮ ተስተኻኽለላ ናይ ሰራዊትና ናይ ምድላው ወነ ናይ ትግራዋይነት ወነ ናይ ትግራዋይነት ስረ ክዕጣቅ ክኽእል ኣለዎ ኩሉ ማሕበረሰብ ርግጽ ሰራዊት ካፍቲ ማሕበረሰብ ዝወፀ ስለ ዝኾነ ይኹም ዝኸውን ኣብ ማሕበረሰብ ውሽጢ ግን ነቐዛት እኒው ነቐዝ ከዓ መድሓኒት ኣሎ ተዝርዎ ኣዝሪኻ ትፈልዮ ካሊእ መድሓኒት እውን ኣለዎ መስኩም ከይተቐይሩ ከምዚ ግበርዎም እያ ኢሉ ሃይለ ከይትብሉ ከምቲ ንጻድቃን ኢልዎ ትብልዎ ኣይበልኩናን ንቑር ዲድ እዩ ትድዲት ንዕኡ ከዓ ናይ ሰብ ናይ ፖለቲካ ድዲት ኣሎ ራውንድ ቴብል ዝበሃል ዲስከሽን እምብለይ እንተ ኢሉ ከዓ ኣባሪርናዮ ኮይና ብንቅር ረቢልና ንጻድቃን ዘባረርናዮ እኮ ፒቲሽን እቲና እዩ ብጂኤስቲኤስ ክውከለ ይኽእልን ኢልና ወይ ክንከስሲና ብደንብ ጌርና ኣፈሪምና ድግድግ ኣቢልና ደብዳቤ ፅሒፍና ታቦትኡ ሕትም ሰበልና እያ ኣሜሪካ ከይዱ ኣዲስ ኣበባ ዝተረፈ ቀሊል ስራሕ ኣይኮነን ተሰሪሑ ሰኢሉ ኣይኮነን ወኒ ቃልስና ከምቲ ሰራዊትና ክኾነ ኣለዎ ሰራዊትና ኣርሚ ሰብዓ ጥራሕ ኣይኮነን በተላዓሊ ዘለኹም ተዓንተ ወይ ዝረኣኹሞም ናይ ኣርሚ 11 ጥራሕ ኣይኮነን መላእ ሰራዊት ትግራይ እትገልጾም እዚኣ እያ ሕዚ
ንምንታይ ኢና እዚ ነቕርቦ ዘለና ንምንታይ ኢና እዚ ንርኢ ዘለና ሓደ ሱርቲ ሰራዊትና ምድላው እንታይ ይመስል ዝብል ከሪእና ስለ ዝኽእል እዩ ካልኣይ እንታይ ኣሎ ይመስለኩም እዞም ለጋልግ መናእሰይ እዚኦም ትርእይዎም መስዋዕትነት ከፊልና ዓድና ክነድሕኒና ዝብሉ እንዲኦም እስከማኹም ሕሰብዎም መናእሰይ መላእ ህዝቢ ትግራይ እዚኦም ሲ ዋላ ናብ ሓዊ ይኹን ክንኣቱ ድልዋት ኢና ንህዝብና ኢልና ንመንነትና ኢልና ንኽብርና ኢልና ኢሎም እንዲኦም ንሰራዊት ዘይትኾን ትግራይ ንተጋዳላይ ዘይትኾን ትግራይ ፍጹም ክትህሉ የብላ ትግራይና ቅድሚያ ንዝሰርሓላ ቅድሚያ ንዝሕልዋ ቅድሚያ ዓይኒ ብሌን ትግራይ ንዝኾነ ሰራዊት ትግራይ ኢላ ትሓስብ ክትኮን ክትክእል ኣለዋ ዝብል እምነት ኣለኒ ሂወት ኣለዎም መናእሰይ እዮም ንዓለም ብዙሕ ዝቆንጠሩላ ኣይኮኑ ትርእይዎም ዘለኹም ከመይ ጌርካ ኢኻ ንሰራዊትካ ኣብቲ ክበፅሖ ዝኽእል ደረጃ ተብፅሖ ኣብቲ ዝግብኦ ደረጃ ተብፅሖ እዚኦም ኩሎም ክንሓስበሎም ይግባእ ሰልፊ ምውፅኦም ነውረ ይነበረን ወይ እኮ ፀላእቲ ከይጥቀሙሉ ኢልና ኢና እምበር ትምሕደራ ጎታት ስለ ዝኾኖም እዮም መፅኦም እዚኣ ከዓ ክንዕርያ ንኽእል ንሕና ተጋሩ ኢና እዚኣ ክንዕርያ ንኽእል እቲ ኢሊት ዝበሃል ከም ጂኤስቲኤስ ዝበለ ኣይኮነን ጂኤስቲኤስ ሕማም ትግራይ እዩ ሓዝዎ ኩሉ መንእሰይ ክኣምነሉ ክእል ኣሎ ትምሁር ኣይኮነን ዝብል ዘሎ ትውዳበ ቀይሮሞ መጥቀሚ ብልፅግና ገይሮሞ መጥቀሚ በዓል ፃድቃን ገይሮሞ ስለ ዘለው ሕማም ትግራይ እዩ ሓዝዎ ኣብቲ ምሁር ንትግራይ ዝሓስብ ንትግራይ ለይትን ቀትርን ሰሪሑ ክቅይር ዝደሊ የለን ማለት ኣይኮነ ኣብኡ ኮይና ኔና ሕና የለን ማለት ኣይኮነን ጂኤስቲኤስ ዝበሃል ውዳበ ግን ብተንኮል ተሰፊዩ በዓል ስየ እንዳተዘወረ በበዓል ጻድቃን እንዳተዘወረ መሳርሒ ብልጽግና ኮይን ዘሎ ደብዳቤ ናብ ዩናይትድ ኔሽን ዝልእኽ ፀረ ሰራዊት ትግራይ ፀረ ሰራዊት እዚዩ የሸብሪ ዘሎ ኢሉ እኮ በዓል ተካ የሽብሪ እኒሄ እዚዩ ናይ ሽብር መስርሒ ኮይኑ ዘሎ ሰራዊት ትግራይ ኢሎም ክእትዉ ከለዉ እኮ ጂኤስቲኤስ ወኪሎም እኮ ጂኤስቲኤስ ኮይኖም እኮ ከዓ በዓል ገብረ ኪዳን ፅሒፎም ጂኤስቲኤስ ሕማም ትውዳበ ንሱ ይቅርታ ህዝቢ ትግራይ ኢሉ እስካዕ ዘይመፀ ፍጹም ኣብ ናይ ትግራይ ጉዳይ ኢንጌጅ ግበር የብሉ ፍጹም ጌጋ እዮም ሰሪሖም ብመርትዑ ኣዲግፈ ዝዛርብ ዘለኹ ፀረ ሰራዊት ትግራይ ፀረ መሪሕነት ትግራይ ናብ ዩናይትድ ኔሽን ካብ መልኣኽ ንላዕሊ እሞ ሲሲ ናብ መን ናብ ኣብዪ ኣሕመድ ኮፒ ግልባጭ ናብ ኣብዪ ኣሕመድ ኢሉ ካብ ምፅሓፍ ንላዕሊ ነውሪ የለን ነውራማት እዮም እቶም ብጂኤስቲኤስ ሽም ዝነግዱ ዘለዉ ህዝቲ ምሁር ከም ምሁር ትግራይ ህዝቢ ትግራይ ብሓፈሻ ቅድሚያ ነዚ ሰራዊት እዚ ኢሉ ኩሉ ግዜ ስእልካ ንይምሰል እንተይኮነስ ብተግባር ክስርሑ ዝኽእሉ ነገራት ዲዛይን እናገበረ ኸይድ ኣለዎ ዝብል ነቕምጥ ምድላውና ግን ፅቡቕ እዩ ሰራዊትና ኩርዓት ኢና ሰራዊትና ሕቡናት ኢና ሰራዊት ትግራይ ኩሉ ግዜ ዓይኒ ብሌን ህዝቢ ትግራይ ኮይኑ ከም ዝቕፅል ምንም ኣይጠራጠርን ከይፈርሰና ሰራዊት እዚዩ ኳልኣት እናተጠናኸረ ዘመናዊ መሳርሒ እናተዓጠቐ ዓለም ዘለዋ ወታደራዊ ቴክኖሎጂ እናተኣታተወ ዓርሱ ዝኸኣለ ኢንዲፐንደንት ዝኾነ ዓርሱ ዝኸኣለ ናይ ባዕሉ ትካላት ዘለዎ ጥሮትኡ ሕልው ደሞዙ ሕልው ፅቡቕ ናብራ ዝነብር ግን ዓዱ ሕሊፉ ዘይህብ ዕቱብ ሰራዊት ክህልወና እዩ ዝግባእ እዚ ኢና ክነሃንፅ ዘለና እዩ ኣብ መወዳእታ ሓደ ፖሊስ ኣብ ቁፅፅር ውዒሉ ኢሎም ናይ ኢትዮጵያ ማዕኸናት ዜና የውፅ ኣለዉ ንዓና ተመክሮ ድኾን ይኾነና ከምኡ ከይህሉ ንምሃረሉ ካብ ምባል እየ ዘቕርቦ ኣብ ማእኸላይ ኢትዮጵያ ክልል ኣብ ስልጤ ዞን እዩ እቲ ፖሊስ ገበን ፈፂሙ እዩ ዝብልዎ ዘለዉ ሓንቲ ኣደ ንመሸጣ ዘውፃቶ ሓምሊ ከም ዝትርእይዎ ዘለኹም ብእግሪ እዩ ዝውትኖ ታደ ኣብ ዘይኮን ቦታ ኣቕሚጣ ፀኒሓ ኣብ ዘይኮን ቦታ ከፍ ኢላ ክትነግድ ሓምሊ ክትነግድ ኣቕሚጣ ኢሉ እዩ ነቱ ሓምሊ ከም ትርእይዎ ዘለኹም ብእግሪ እዩ ዝውትኖ ከምዚ ይገብር ስለ ዝነበረ ፖሊስ ናይቱ ዞባ እዚ ወዲ ኣብ ቁፅፅር ውዒሉ ኣሎ ብዘይ ኣግባብ ነታደ መሰላት ስለ ዝገሃሰ ትክክል ኣይኮነን ትሰርሖ እውን ነጊዳ ትበልዕ ዕደ ዋላ ኣብ ጌጋ እንተተባሂሉ እውን ንዓብ ጌጋ ኢኽ ዘለኽ ኢሎም ኢሉ ከኣሊ ነይርዎ እምበር ከምዚ ገይሩ ክብትኖ ይነበረን ኢሎም ምናልባሽ ኣብ ቁልቁለት ናይ ዘላ ዓዲ ምልክት እንዲና ዓይስ እኳ
ግን ኮምዚ ስለ ዝገበረ ጌጋ እዩ ሒዝና የለና ንምርምረለና ኢሎም ኣሎ ኣብ ትግራይ እውን የለን ማለት ኣይኮነ ኣብ ካሊእ ዓዲ እውን የለን ማለት ኣይኮነ ጆርጅ ፍሎይድ ዝተቀተለሉ ኮ ፖሊሲ ብዘይ ኣግባብ ሶኢሎም ኣጎላጉል ተሓሳስቦም ናይ እንስሳት ዝኾነ ናይ ፖሊሳዊ ትምህርቲ ይትረፍ እሞ ሰብ እውን ዘይኮኑ በተሓሳስባ ደረጃ ከምኡ ዝበሉ ሰባት ስለ ዘለዉ እዩ ከምዚ ዓይነት ክስተት ዝፍጠር ሌባ ትራፊክ እንተሃልዩ ዓዲ ኣትወድም ትራፊክ ዝበልዐ ክመስሎ ኸሊ ተጠቐመ ክመስሎ ኸሊ ዓዲኣ ግን ትወድቕ ሌባ ዓዲ ከመሓድር ስለ ዘይኽእል ሌባ ዘስተኣናግድ ንሌብነት ዘበረታትዕ ማሕበረሰብና ተፈጠረ ይኸድ እናለመዶ ይኸድ ካልቸር እናገበሮ ይኸድ ልክዕ ከም ኣብ ትግራይ ሕዚ ዝኾነ ስራሕ መዘጋጃዊት ክስርሓልኩም እንተኮይኑ ንእሽተን እንዳሃቦም ዝኾነ እንዶ ብኢድካ እንደኺድ ዝበሃል ነገር ኣሎ ከዘይጠፊኡ ንሱ ሓደጋ እዩ ዓርስኻ ብዓርስኻ ምጥፋእ ማለት እዩ ብኢድካ ምኻድ ሕመቕ ናይ ሕመቕ እዩ ዝኾነ መብራህቲ ዘስተኻኽል ማይ ዘስተኻኽል እንተመፅዩ ብኢድካ ኸይድካ ወላት ማሕበረሰብ በዓል እውን ፅባሕ እንተተበላሸወን መፅኡ ከስተኻኽለለ ኢሉ ይሽጉጠሉ ሙስና እዩ ግዕዝና ይበሃል ትግዕዝና ንሱ ካልቸር እንዳኾነ ብዝኸደ ቁፅሪ እንዳተበላሸና እንዳወደቕና ሕመቕ እንዳለመድና ካልቸርና ሌብነት ሙስና እዚኦም እንዳኾኑ እዮም ዝኽእሉ ለዚ ከይኾን ተፀጊዕኻ እትረኽቦ እንተይኮነስ ብቕንዕና ሰሪሕኻ ርሂፅካ እትረኽቦ ህዝብኻ ማእኸል ዝገበረ ኣካይዳ ኸይድካ እትረኽቦ ክኸውን ኣለዎ ተካይዳና ነዚኦም እዚኦም ንክኾኑ ዝገብር እቱ መሪሕነት እዩ ካብ ኩሉ ንላዕሊ ግን ማሕበረሰብ እዩ ሕመቕ ኣይተልምዱ ተፀሚምኩም ንዝተወሰነ ግዜ እንተሓሊፍኩም ኣኸለ ሙስና ከይተልምዱልና እንብል ትካላት ኩኑ ኣነ ኣብ ናሃተይ እውን ዝረኣኽዎ ኣሎ ኣብዛ ዝመርሓ ትካል ዝረኣኽዎ ኣሎ በቃ ፅቡቅ ኣቢሉ እንተኹሊስዎ ኣብ ዝኾነ ድግስ ፅባሕ ንጎ መፅኡ ዝሰርሓሉ ይመስሉ ክንዲ ዝኸኣልናዮ ምቁፅፃር ብደንቢ ኢና ነበርቲ ዓብደ ደቢት ንሃይለ እውን ገንዘብ ይትሃውዎ እየ ዝብል ኣብ ኢደ ይትሃውን ንደደቢት ድጋፍ ክውዕል እንተኮይኑ ኩሉ ግዜ ከም እንብሎ ናብ ኣካውንትና በዚ ኣጋጣሚ ኣብዚኣ ኒዋ ትርእይዎን ኣለኹ ንሃይለ እንዳ ሻሂ እንዳ መስተ ኸይድካ ስለ ዘስተኻዮ ትርጉመ ይመፅእ ናብ ደደቢት ትርጉመ ይመፅእ ኣይህልዎን ኣብ ናይ ህዝቢ ትግራይ ለውጢ ኸይዲ ለውጢ ደደቢት ክትሰርሓልካ እንተኮይና ንዝኾነ ጋዜጠኛ ናይ ደደቢት ወይ ንዝኾነ ሓላፊ ናይ ደደቢት ስለ ዝሃብካዮ ኣይኮነ በፍፅም ንደደቢት ስለ ዝደገፍካያ እሞ ብክልተ እግራ ጠጠው ስለ ዝበለት እዩ ዜልን ፔይ ኣይድን ወይ ከዓ ምናልባሽ ኣብዚኣ ትርእይዋ ዘለኹም እዛ ናይ ኪውኣር ኮድ ጎፈንድሚ እያ ኣብ ታሕቲ እውን ፔይፓል ኣሎ ናይ ኣባልነት ፎርም ኣሎ ኣብዚ ዩቱብ ቻናልና ጆይን ምግባር ይከኣል እዩ ምናልባሽ ዓዲ ኮንኩም ክትድግፉ ትደልዩ ከዓ በዚኣ ምድጋፍ ትከኣል እያ እዚኣ ናይ ወጋግን ባንኪ ኣካውንትና እያ እዚኣ ናይ ኣውስትራልያ ኣካውንትና እያ ናይ ደደቢት በዚአን ክትሕግዙ ትኽእሉ እዮም ኣብነት እውን የቕርብ ኣለኹ በዚ ኣጋጣሚ እውን ደደቢት ሓግዙ እየ ዝብል ዘሎ ደደቢት ሓግዙ ክትሕግዙ ከለኹም ግን ንግለሰብ ኣይትሃቡ ሓደራ ዝብለኩም እዚ ንግለሰብ ስለ ዝሃብኩም ንሃይለ ስለ ዝሃብኩም ወይ ካሊእ ጋዜጠኛ ናይ ደደቢት ዓዲ ሃለው እዚ ሃሉ ዝኾነ ድጎማ ስለ ዝገበርካ ደደቢት መፅኡ ክሰርሓልካ ይኽእል ኮንትሮል ትግበር ኣብዚኣ እንተ ሂብካ ሙስና ሂብካ እንተሰሚዐ ኣይለቀካን ክዳነ ሸይጠውን ጠበቃ ቀፂረ ሙስና ንደደቢት እንተ ሂብካ እውን እየ ንኻሊእ ሞ ይትረፍ ንደደቢት እንተ ሂብካ ሙስና እንተኮይኑ ብድጋፍ ደግፉ ኢልና ኦፊሻሊ ናብ ኣካውንት እቱ ኦዲት ዝግበር ኣካውንት እዩ ብምሉእ ሕዚ ዝረኣናዮ ዜል ይኹን ፒኣይዲ ይኹን ጎፈንድሚ ይኹን ፔይፓል ይኹን እዚኦም ብምልኦም ናብ ኣካውንት ኢቶ ናብ ናይ ደደቢት መስርሕ እንተኣትዩ ኦዲት ይግበር ካብ ናይ ደደቢት መስርሕ ወፃእ እንተኮይኑ ግን ኦዲት ዝግበር ኣይኮነን እዚዩ ሕመቕ ኣይተልምዱለይ ብቕንዕና ህዝብና ክነገልግል ስለንደሊ ኢለ እንድየ ዘቕርብ እዚኣ ሰሚዕኩም ኢኹም ትኸዱ ዘለኩም ኣብ ካሊእ ማሕበረሰብና እውን ከምኡ እዩ ብኢድካ ሰኢድካ ዝተወሰነ ነገር ስለ ዝሃብካዮስ ሰሪሕለይ ማለት ዝኾነ ነገር ክረክብ ክእል እንዲ ኣነ ይዓብደ ግን ተዓዲ እንድሕር ዘይተቐይራ እማ ሃፍታም ኮንካ ዓብዪ ሓላፊ ኮንካ ካሊእ ኮንካ ክትቅየር ኣይትኽእልን
تعدس كعزي تغيرت أورا خان دقحهم كأخا تنبروا أنا هلا حزبي بحبرة حفاش انت تغير طرحيو عدس غير هاي لغير انت دليس وين أبدي أزغير وعد هاجر زغير وادي نبر لهم صبوق صرجالو صبوق مكينة خند خليه صبوق صرحونا لنا تاسر حي برقصنا ذا تلفزيون سلا توان وعليه زي كتقام خليه لومي صباح نقول كالي جزية سلا زخانة أبدا سر حي زي أخونا هزوي ونا رد أخونا يبقى عليه ون تامو يعني دا سرح أخونا بركم زخل سلا زفلت نهزوي قال سلا خحزي قل له مو عدل له عالمي عمو سلا زخاني لومي عد انت خيدا قن أور رايكو قحمي مسزبي ما يسمي الله يا شاور ببجزء خاص ليك إلن مسزبي تقرأ انت زي لميعو ترقم يقول تقرأي نخت لمع تقرأي نخت كير سلام نخت ركب أنا أنت زي وص أخو مبالكعة ترقم يقول أنا أنت زي مرح خوا مبال ترقم يقول كمرح زغل سبي مرحية عقم زلوا قنعنا زلوا سبي وصع إلقاء زغير مغنياتنا عقاون نتخالي ونحيزوه خوص سلا زغونه تعد خت كير سلا زغونه زينا لما نزل الناس بالأمنات زلني I hope بزح نقدر رخيبكم لتخوني إخوة نايلومي مدلاونا إلي زامن فبزلهم مو سلام كونلكم منا دبيت نحجزكم دبيت نفالتكم دبيت سرحتنا وكل نبات صحكم كتقصوا بزيقات أما خصوا عفاتو سلام ساخم سلام نعوذن كعمس جيجنا هزونا كونونا كل جزية سرحنا تمنيتناني تقرأي تعود